ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر چايخانىسىنىڭكى ئەزىز ئىشتىراكچىلىرى. بۈگۈنكى نەق مەيدان سۆھبەت پروگراممىمىز ھايات شاھىتلىرىمىزغا نەزەر ناملىق پروگراممىمىز بولىدۇ. بۇ پروگراممىمىزنىڭكى تۇنجى سانىنى تۈركىيەدە ياشاۋاتقان 83 ياشقا كىرگەن مەھمۇت توختى ئەمىن ئاكىمىز بىلەن باشلىغان بىرىنچى قىسىمدا، يەنى 2 ھەپتە ئىلگىرى، 3 ھەپتە ئىلگىرى. بۈگۈن شۇ پروگراممىنىڭكى داۋامىنى قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، مەھمۇت توختى ئامىن ئاكا، ئۇيغۇر چايخانىسى سۆھبەت پروگراممىغا قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، نەق مەيدانغا قاتنىشىپ بەرگىنىڭىزگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ۋەئەلەيكۇم سالام. ئەسسالامۇئەلەيكۇم، ئەلى جامائەت، ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار. نۆۋەتتە ئابدۇرېھىمجان مۇشۇ بىزنىڭ داۋا ئىشلىرىغا ناھايىتى تىرىشچانلىق بىلەن كۈچ چىقىرىدۇ. بۇنىڭغىمۇ رەھمەت ئېيتىمەن. ئەمما ھەممەيلەننى ئاللا سالامەت قىلسۇن دەرگاھىدا. رەھمەت. مەھمۇت توختى ئامىن ئاكا، ئالدىنقى سانىمىزدا سىز ئۆزىڭىزنىڭكى ياشىغان دەۋرلىرىنى، شۇ ۋاقىتتا كۆرگەنلىكىنى، بىلگەنلىرىڭىزنى، ئاتا-ئانىڭىزنىڭكى ھەققىدە، شۇنداقلا شۇ دەۋردىكى خىتاي تاجاۋۇزچى گومىنداڭ ھۆكۈمىتىنىڭكى سىياسەتلىرى، مائارىپ ئىشلىرى ھەققىدە توختالغانتىڭىز. بۈگۈن ئەمدى شۇنىڭكى داۋامىنى، ئىككىنچى قىسمىنى باشلايمىز. بۇ پروگراممىمىز يەنە بىر ئاز ئۇزۇن سۈرۈلدى، يەنە بىر نەچچە قىسىملارغا. شۇڭلاشقا ھەر قىسىمدا ئاز-ئاز بىر قانچە تېمىلارغا توختىلىمىز. سىز نۇرغۇن ئىشلارغا شاھىتكەنسىز، ئەمدى 83 ياشقا كىرگەندىن كېيىن ماڭا نىسبەتەن دادا دېمەتلىك، دىياسپورادا نۇرغۇن ئادەملەرگە دادا دېمەتلىك، ئاكا دېمەتلىك ئىكەنسىز. سىزنىڭ كۆرگەن بىلگەنلىرىڭىز كۆپ. شۇڭاشقا ئۆزىڭىز كۆرگەن بىلگەنلىرىڭىزنى، ئاڭلىغانلىرىڭىزنى، ئۆزىڭىز شاھىت بولغان، ئۇيغۇرلارغا بىلىۋالسا بولىدۇ دېگەن نەرسىلەرنى سۆزلەپ بەرسىڭىز بولىدۇ. تۈنۈگۈن ئېلان چىقارغاننىڭ ياغى، ئېلاننىڭ ئاستىغا ناھايىتى ياخشى ئىنكاستىن بىرسى چۈشۈپتۇ. بۈگۈنكى شۇ ئىنكاستىن باشلىساق دەپ ئويلاپ قالدىم. بۇ ئىنكاس ئوقۇيتتى. ئەسسالامۇئەلەيكۇم، ئابدۇرېھىمجان، مۇشۇ تاغىمىز 1 يىلمۇ، 2 يىلمۇ ئىلگىرى ۋاتساپ توپىغا سۆزلىگەن بىر سۆزى بار ئىدى. سەئۇدى ئەرەبىستاندا ئۈچ ۋىلايەت ئىنقىلابىغا، يەنى شەرقىي تۈركىستان ئىنقىلابىغا قاتناشقان بىر كىشى بىلەن ئۇچرىشىپ قالغانلىقىنى، ئۇ كىشىنىڭ ماناس دەريا بويىدا تۇرغان ئەھۋاللارنى سۆزلەپ بەرگەنلىكىنى ئاڭلىغانتىم دەيدۇ. شۇ ۋەقەلىكنى قايتا بىر سۆزلەپ بەرگەن بولسا دەيدۇ. نەق بىزنىڭكى ھەل قىلغۇچ، ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزنىڭكى تەقدىرىگە دەيدۇ، ھەل قىلغۇچ رول ئوينىغان، يەنە ماناس دەرياسىدىكى قەھرىمانلىرىمىزنىڭكى، شۇ ماناس دەرياسىدا تۇرغان بىر قەھرىمانىمىز بىلەن سىز سەئۇدى ئەرەبىستاندا كۆرۈشۈپتىكەنسىز ھەج مەزگىلىدىمۇ. مۇشۇنى سىز ۋاتساپ گۇرۇپپىلىرىدا دەپتىكەنسىز 1-2 يىل بۇرۇن. بۇنى ئاڭلايمەن، يەنە قايتا بىر تەلەپ قىپتۇ. بۇنىڭ مەنمۇ قىزىقتىم جۈملىدىن. مۇشۇنى باشلىساق، سىز سەئۇدى ئەرەبىستاندا كۆرۈشكەن شۇ شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيىسىنىڭكى ماناس دەرياسىدىكى ئەسكەرنىڭ ئىسمى نېمە، كىم ئۇ، قانداق كۆرۈشۈپ قالدىڭىز؟ مۇشۇ ھەققىدە تەپسىلىي توختالغان بولسىڭىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بىسمىللاھىررەھمانىررەھىم. دەرۋەقە، مەن جىق ئىشلارغا شاھىت بولدۇم. كۆرگەنلىرىمنى دەيمەن دەپ باشتىكى مېنىڭ سەرگۈزەشتلىرىم توغرىسىدىكى گەپنى شۇنداق دېدۇق. ئەمما شۇ توغرىسىدا سۆزلەيدىغانلىرىم ئەمدى خېلى جىق. ئەم گەپ ۋاقىت مۇناسىۋىتى بار ئەمدى. ۋاقىت مۇناسىۋىتى بولغاندىن كېيىن مەن ماندا ئىككى تۈرگە بۆلگەن بۇ ئىشىمنى. بىرى جەمئىيەتتىكى مېنىڭ كۆرگەنلىرىم گومىنداڭ ۋاقتىدىن تارتىپ ئىجتىمائىي ھەرىكەتلەر ناھايىتى جىق بولدى، بۇنىڭ شاھىتى بولدۇم. ئىككىنچىسى، ئۆزۈمنىڭ ھاياتىدىكى شەخسىي سەزگۈلەشلىرىم، ھەر قانداق بىر ئىشنى ئۆزۈم شۇ ئىشنىڭ ئىچىگە چىرىپ، كۆرۈپ، ئېنىڭدىن كېيىن بىر ياشاي دېگەن ئىدىيەدە ياشىدىم. بۇ ئىككى تۈرگە بۆلدۈم. كۆپچىلىكنىڭ پايدىلىنىپ قېلىشى ئۈچۈن مەن شۇنىڭ ماۋزۇلىرىنى بىر دەپ قوياي، ئەندىكى ما گەپكە ئۆتەيلىك. ماۋزۇسىنى دەپ قويسام بولدى. خوش، خوش. ئۆتكەنكى قېتىمدىكى گېپىمىزدە 1945-يىلدىن كېيىنكى گومىنداڭنىڭ باشقۇرغان توغرىسىدا گەپنى ئازراق دېدۇق ئەمدى. ئۇنىڭ مەسىلەن، يېزىدا بەگ بار، بوجاڭ بار، بەگ بار، خېتىپ بار، ھەممىسىنىڭكىنى قانداق باشقۇرغانلىقىنى، باجنى قانداق قويغانلىقىنى، مەمۇر ئىكەنلىكىنى دېدىم يا ئاز دېدىم. ئەمدى تەلەپ قىلىپ قالسا كۆپچىلىك. يەنە دەيمەن، ئەمدى تەپسىلىي دەيمەن ئۇنى. دېيىشتە ئەمدى ئۇ چاغدا شۇ ۋاقىتتا دېدىم، شەكىللىك ھۆكۈمەت ئىدى. گومىنداڭ شەكىللىك ھۆكۈمەت. قالغان پۈتۈن ھوقۇق ئۆزىمىزدە ئىدى. بۇنى دېمەكچى. ئەنىڭدىن كېيىن ئەمدى مېنىڭ دېمەكچى بولغانلىرىم ئەمدى ئاشۇ 1945-يىلدىن 49-يىلغىچىنى بىر مەۋزۇ قىلدۇق. 49-يىلى گوڭسەنداڭنىڭ، ئەمما گوڭسەنداڭ دېگەننىڭ بايرىقى بار، ھېلىقى ئوغاق بالىقىنى ئېلىپ كەلگەن. بۇ ئەسكەرلەرنىڭ كەلگەنلىكىنى راھەت بىلىمەن. قايسى تەرىقىدە سۆزلەپ بەر دېسە، ئەسكەرنىڭ ئەھۋالىنىڭمۇ، ھۆكۈمەتنىڭ ئەھۋالىنىمۇ بۇ سۆزلەيمەن. ئىككىنچىسى، بۇنىڭ ئەمدى تەشۋىقات ئاساس قىلىپ كەلدى ئۇ چاغ، تەشۋىقاتنى. ھازىر بىز تەشۋىقاتقا كۆڭۈل بۆلەركەن ئەمەسما؟ بۇ تەشۋىقات بىزنىڭ داۋا ئىشىمىزدا ناھايىتى مۇھىم رولنى ئىگىلەيدىكەن. ئېنىڭدىكى يەر ئىسلاھاتى ئېلىپ باردى ئۇلار. يەر ئىسلاھاتى، ئىجارە كېمەيتىش، مۇشۇنداق ئىشلار ئېلىپ باردى. بۇ ئىككىسى بىر يولدا ئەمدى. ئېنىڭدىن كېيىن چاۋشيەن ئۇرۇشى چىقىپ قالدى، 52-يىلى. چاۋشيەن ئۇرۇشىغا ياردەم قىلىڭ دەپ، نۇرغۇن ياردەم قىلدۇق. بۇمۇ بىر ئايرىم مەۋزۇ. ئەندىن كېيىن تەركىب ئايرىدى. باي دېھقان، پومېشچىك، ياللانما دېھقان، ھەممىسىنى تەپسىلىي بىلىمەن ئەمدى. تا ئايىغى ياللانما دېھقان، كەمبەغەل دېھقان، تۆۋەن ئوتتۇرا دېھقان، ھاللىق ئورتا دېھقان، پومېشچىك، باي دېھقان. بۇنى سەۋەبىدىن، مۇشۇ 65-يىل، نېمە، 70-يىلغا ئەتراپىدا يېقىن، 60-يىلنىڭ ئاياغلىرى، ئوتتۇرىدىكى بىر تامنى ئېلىۋەتكەن، ئوتتۇرا دېھقان ئۈچتە بىرنى ئېلىۋەتكەن. تۆۋەن ئوتتۇرا دېھقان، ئوتتۇرا دېھقان، ھاللىق ئورتا دېھقانچە، تۆۋەن ئوتتۇرا دېھقاننى ئېلىۋەتكەن. ئاشۇنداق ئېلان قىلدى. شۇ، بۇ مۇئامىلە قىلدى. ئەندىن كېيىن ئالىي كوپىراتىپ بولدى. ئەندى گۇرۇپپا بولدى. ئەندى ئېشىل تالاش بولدى. ئەندىن كېيىن ئاشلىق بەلتى، رەخت بەلتى دېگەن بىر نېمە چىقىپ كەتتى. مۇشۇ ھەممە شاھىت بولدۇق. ئەندىن كېيىن تۆمۈر يول ئاساس بولۇپ كەتتى. قەشقەر بىلەن مانا سوۋېتنىڭ ئارىسىدا ئوشۇنا تۆمۈر يول ياسىدۇق 58-يىلى. بۇمۇ ئۇزۇن بىر گەپ. بۇ ھېچقانداق تارىخ سۆزلەنمىدى. مۇشۇنىڭ كەتكەن چىقىم، ۋىلايەت، مۇشۇ جەنۇبىي شىنجاڭ بويىچە قوزغالغان پۈتۈن جىنايەتچىلەر كەپتىكەن. ئاشۇ يەرنى شۇ تۆمۈر يول ياساپ پۈتكەن ۋاقىتتا ئاشۇ ھېلىقى ماۋجۇشى بىلەن ھېلىقى خرۇشچېۋنىڭ ئارىسىدا گەپ چىققان، شۇنىڭلا 60-يىلى توختاپ قالدى. 58-يىلى باشلىدى. پۈتكەن زات، پۈتكەن، تۆپە قۇرۇلۇش پۈتۈپ بولغان. ئۇنىڭ كەتكەن چىقىمى ئادەمنى ئېچىندۇرىدۇ. نۇرغۇن تاغ، دەريالار بۇزۇلۇپ كەتتى. ئېكىن يەرلەر، خەقنىڭ ئۆيلىرى، مۇشۇ قوغاننى مۇشۇ قەشقەرگە ئەكېلىپ، كېلەمباغنى ئەكېلىپ توختاتقان. مەمەت توختامىن ئاكا، ئاش نېمىدىن باشلايلى؟ مەن ئانى باشلايمەن، مانا مەۋزۇسىنى دەۋاتىمەن. ئومۇمىي مۈلۈكچىلىك، نورمىلىق بىر بېلەت قىلىش، بۇ تاقىلىپ كەتتى. ئەمدى 59-يىل كەلگەندە ئاچارچىلىق باشلىنىپ كەتتى. بۇمۇ جىق گەپ. ئەنە 12 سىياسەت رېژىم چىقتى. ئۈچ ئۆز بىر كۆتۈرە دېگەندە لىشاۋ چىقاردى. ئاق مۈشۈك، قارا مۈشۈك، ساچقان، تۇشقان، ياخشى مۈشۈك دېگەن گەپنى لىشاۋچىنىڭ گېپى ئەسلى. ئەنتىكەلىكى ئۈچ ئۆز بىر شەجۇ خىزمىتىنى ئېلىپ چىقاردى. شەجۇ سوتسىيال تەلىم دەپ بىلەدى. ئەنكى مەدەنىيەت ئىنقىلابى باشلىنىپ كەتتى. دازەينى ئۆگىنىش بار. مۇشۇنداق كېزە 10-يىل مۇشۇنداق ھۆددىگەرلىك تۈزۈم قىلىپ، تاڭ 80-يىلغا كەلدۇق ئەمدى. بۇ ئۆزۈم مۇشۇ كوللېكتىپ ئاساستا كۆرگەنلىرىم ئەمدى. شاھىت بولغانلىرىم. ما شەخسىي ئۆزۈمنىڭكى ھاياتىي كەچمىشلىرىمنى دېسەك، بۇمۇ ئەمدى شۇ تۆت-بەش ماۋزۇ ئەمدى. بىرىنچى، ئاللانى تونۇش ھەققىدە، ئەمدى مەدرىسىدە ئوقۇغاندىكىن، بۇ ئاللانى تونۇش ھەققىدىكى چۈشەنچەم. بۇنى دېگەن يېرىم ئەمدى، ھەر خىل مەزھەپلەرگە ئارىلىشىپ باقتىم، تەرىقەت، ئەشەدە مەزھەپ بارتى، قەشقەردىكى ۋاقتىمىزدىمۇ. ئەمما ماۋۇ مەزھەپ نەۋەدە جىقكەن تۈركىيەدە. يەنى تەرىقەت باركەن، ھەر خىل تىپتىكى باركەن. مەن ئەسلى مۇشۇ يەردە تەرىقەتنىڭ ھەممىسىگە بىرەر قېتىم باردىم. ئەڭ ئاخىرىدا مۇشۇ تۈركىيەدە تەبلىغ جامائەت دەپ جامائەت باركەن، مۇشۇنىڭ قېتىلىپ، ھەر خىل دائىرىگە باردىم. ئەڭ ئاخىرىدا باڭلادېشقا ۋاقتىدا، ھىندىستان، باڭلادېشقا بېرىپ، ئەشەدە بىر توپلانتى بولدى، شۇنىڭغا قاتتىق قاتنىشىپ، شۇنىڭغا ئاياغلاشتۇردۇم. ھازىرمۇ كۆرىمەن ئىشىمنى. بۇ ئاللانى تونۇش توغرىسىدىكى گەپلىرىم. ئەندىكىن مېنىڭ ھاياتىم پەقەت مۇشۇ ھەقىقىينى كۆرۈش ئارقىلىق، يا تۇتۇپ كۆرۈپ بېقىپ، شۇ ئىشقا ئارىلىشىپ بېقىپ بىر ئىش قىلسام، ھازىرمۇ دېسەم، مۇشۇ ھازىرمۇ كەمەك تاراق، سۆڭەك، تەسپە، پىچاق بۇنى ساتىمەن. ئاي، پىلاستىكىنى قويۇپ قويۇڭ يېنىدا. مانا ئالساڭ پىلاستىكا، مانا ئالساڭ ھەقىقىي جىڭە. دەپ خەقنى قانداق قىلىدىغاندا قېنى؟ قورسىقىمدا ئەمدى خەقنىڭ مىجەزىنى كۆرمەكچى. ئەمدى راستىنى دېسەم، مەن مىجەزىمنىڭكى ئۆزۈم. ئاي، يول كېتىپ بارغان ئادەمنى ساناپ باقىمەن. مانا 10نى، 10نى بىر گۇرۇپپا قىلىپ. ساناپ قىلىپ، شۇ 10نىڭ ئىچىدە ئاياللىرىدىن مەسىلەن، قانچىسى ياغلىق ئارتقاندا، قانچىسى چارشاپلىرىدا، قانچە شۇنى چىقىرىمەن-دە، چىقىرىپ، مۇشۇنداق قىلىپ ئولتۇرىمەن-دە، ئەگەردە جان چىقىرىپ. دېمەك، مەن ھەر قانداق ئىشنى، زادى دېھقانچىلىق بولسۇن، مەن ئاڭلىغان ھېكايىلىرىمدىن تارتىپ، مەسىلەن، قاناتلىق ئاتنىڭ ھېكايىلىرىنى ئاڭلىغان. كۆك ئات مانداق ئىكەن، كۆك ئات ئانداق ئىكەن، كۆك ئاتنىمۇ ئېلىپ بېقىپ باقتىم. كۆك ئەشىكى، كۆك ئىنەكنى ئېلىپ بېقىپ، شۇنىڭ سۈتى ئايرىم پايدىسى، شۇنى قىلىپ باققان ئادەممەن. ئەنە مەن دوختۇرلۇقتىن بىر ئىش قىلدۇق. دېھقانچىلىقنىڭ ھەر خىل تەجرىبىلىرىنى، باغۋەنچىلىك قىلىپ باقتىم، ھەر خىل ئۇلاپ باقتىم. تاۋۇز، يانتاققا تاۋۇزنى ئۇرسا بولىدىكەن دەپ شۇنىمۇ قىلىپ باقتىم مەن. بۇ گەپلىرىم جىق مېنىڭ ئەمدى. ئاساسىي مەن ئادەم مەسىلىسىدە تۇرۇپ، ئادەم مەسىلىسىدە داۋانىڭ ئىچىگىمۇ ئارىلىشىپ باقتىم. بىز ئۆزىمىزنى ئىسلاھ قىلىپ، گەپ ئۆزىمىزدىكەن دېگەن يەر خۇلاسىگە كەلدىم. ئۆزىمىزدىكەن، گەپ ئۆزىمىزدىكەن. ئۆزىمىز غەيرەت قىلمىساق، مىڭ پالانچى ياردەم بېرىدۇ. ئامېرىكا يا پالان دېگەن بار گەپ. مەن ئىنقىلابنىڭ ھەممىسىنى ھازىر كۆپلەر، بىر دۆلەتنىڭ ۋاقتى گەپتىن تارتىپ بىلىمەن ئەمدى، ئىشقىلىپ ھازىر كۆپ تۇرۇپ. ئاڭلىغان بولساممۇ، ما تاۋ-تامانلانغان ھۆكۈمەتنى بىرىنچى ئېغىزدىنلا ئاڭلىغان گەپ. بىر دۆلەتنىڭ كىنىمۇ. ئەمما بۇ ئۈچ ۋىلايەتنىڭ ئىنقىلابىمۇ بار ئەمدى. نېمە، ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ. ئۇنىڭ بار، ئەمما بىرىنچى ئېغىزدىن ئاڭلىغان ئىشلىرىم جىق، ئۇنىڭغا ۋاقىت كەتسە، ما مۇستەقىللىقنىمۇ، مەسىلەن، مۇستەقىللىق دەيمىز ئەمەس، ۋاي، مۇستەقىللىق دېگەن ئاغزىمىز بەك قولاي گەپ. مۇستەقىللىقمۇ ئىدىيەدە، ئىدىيەدە ئۆزىمىز ياشاپ باقماق لازىم. مەن ئۆزۈمنىڭ بەك كۆڭۈل قويۇپ، كۆپچىلىكنىڭ سۈيىنى ئىچمەيمەن دەپ، ئايرىم كۆلكە ئېلىپ، شۇنىڭدىن سۇ ئىچىپ قىلغان مەن. مۇشۇنداق مۇستەقىللىق ئىدىيەمگە مۇستەقىللىق. مۇستەقىللىق دېگەن ئاجايىپ راھەت ئىش بولمىسا. چاپراش يەردىن دېنەپ باقتىم مەن. مۇشۇ توغرا سۆزلىمەكچى ئەمدى. مېنىڭكى ئەمدى، كۆپچىلىك نېمىنى تەلەپ قىلسا، شۇنى كۆرگەنلىرىمنى دەپ بېرەمەن. ئەمدى ئۆزىمىزنىڭ گېپىگە كەلسەك، ئۇكام، سىز دېگەن گەپكە كەلسەك. ئەمدى رەسمىي ئۆزىمىزنىڭ ئاستىدىن سورىغان سوئالغا جاۋاب بېرەيمۇ؟ ھە، سەئۇدى ئەرەبىستانغا قاچان بارغانتىڭىز، ئۇ مۇناس دەرياسىدىكى؟ ئۇنى دەيمەن، ئۇنى دەيمەن. قاچان كۆرۈشكەنتىڭىز؟ مەن 91-يىلى كەلدىم، 92-يىلى مەن ئازراق پۇل تېپىپ، بازار تىجارەت قىلىپ، 93-يىلى ھەجگە باردىم. 93-يىلى ھەجگە بارسام، مەن ئۇ چاغ خىتاي پاسپورت بار، باردۇق. ئۇ ۋىزىنى تەلەپ قىلساق، بۇ كونسۇلخانىغا ئېيتساق، بەردى ئەمدى. ھەرەمگە ئۇرساق بىر كەڭچىلىك ۋاقىت، 1993-يىلى. ھەرەمگە، نېمە، ھەجنىڭ ئالدىدا، نېمە، رامىزاننىڭ ئالدىدا بېرىپتىمەن مەن بىر ئاي بۇرۇن. مەن غۇلجا تەرەپتىن، ئۈرۈمچىدىن، قەشقەردىن كەلگەنلىمۇ كەپتىكەن رامىزاننىڭ ئالدىدا. شۇنىڭدا مەن غۇلجىدىن كەلگەن بالىلار مۇشۇ ئاتۇشئاباد دېگەن بىللە چۈشتۇق. 1993-يىلى گەپ ئەمدى. شۇ غۇلجىدىن بىر بەش-ئالتەيلەن كەپتۇ. جىقراقلار ئەر-خوتۇنكەن. ئۈرۈمچىدىنمۇ كەپتۇ، قەشقەردىنمۇ كەپتۇ. مېنى ئەمدى ۋەگە چۈشۈپ بارغاندىكىن، سىز نەدىن كەلدىڭىز؟ مەن تۈركىيەدىن كەلدىم دېسەم، سىز نەدىن؟ قەشقەردىن دېدى. تېخى 2 يىل بولغاندا گەپ ئەمدى. تېخى تۈركىيەگە كېلىپ. سىلەر ئەمدى مەيەردە ما 5-4 ئاينى ئۆتكۈزىمىز. ما كىچىك نېمە، سىتاجى دەپ بىر ئادەم باركەن، قېرىراق ئادەم، 70، شۇ ۋاقىت 75 ياشىدا بار. ما ئادەم ئەمدى بىللە بولسىلا، مۇشۇ ئادەملەر ھەرەمگە بارسا بىللە بېرىپ، بىللە قوپاپ، بىز ئەمدى ما ئەر-خوتۇن ھەمكارلىشىشنى دېسەك، تەس چۈشىدىكەن. سىلەر مۇشۇ ئادەم بىلەن ھەمكارلاشسىلا دېدى. ھە، ماقۇل دەپ، ئۇ ئادەم بىلەن بىللە بارىمەن، ماشىنىغا چۈشىمەن، كېلىمەن، ياتاققا كېلىمىز. ئەرپات ھەممە ئىشنى بېجىردۇق. گەپتىن گەپ چىقىپ، ئۇ ئادەمدىن سورىدىم. ئاكا، سەن ئەمدى بۇ قارىغاندا، بالىلار بىللە كەلمەپتۇ، يا دېسەم، بالىنىڭ ئانىسىمۇ ئۆلۈپ كەتكەن. دېدىكەن، مەن ئەسلى دېدى، ئۇ ئادەم، مەن ئەسلى ئۆيۈم بارتى غۇلجىدا. 60 مىڭ كويغا ساتتىم. 60 مىڭ كويغا سېتىپ، 30 مىڭ كوينى بالىلىرىغا بېرىپ، 30 مىڭ كوينى مەن بىر ھەج قىلىپ كېلەي دەپ كەپتىم، دەپ شۇڭا كەپتىم، شۇڭا دېسە، ياشىنىپ قاپتىمەن ئەمسە، ئېغىرلانماي ئۇكام، ماڭا ھەمراھ بول دېدى، ھە ماقۇل دېدىم. يا ئاكا، سەن نېمە ئىش قىلغان دېسەم، مەن ئەسكەر بولغان، ئاشۇ ماناس ياتقان ئەسكەرنىڭ بىرسى مەن دېدى. ئەگەر گەپ دېگەن، ئۇ گەپنى سورىغۇم كەلدى-دە. سوراپ، ۋاي سەن ئاكا، سەن بىر جەننەت ئۇلاپ بولغان ئادەمكەنسەن. توقاچ قاتناشقان، ۋاي ئۇ گەپنى دېمە، نەچچىسىنى يەرگە ئىشلەتتىم دېدى ئەمدى. توقاچ بولغان گەپ. ھەم سوقاشتا بولغان گەپكە بۇ يەر چىشلەتتىم دېدى. دېگەنكەن سەن جىننى توۋلاپ قالغان ئادەمكەنسەن، سەن بۇ توغرىدا بۇ ھەجگە نېمە ئىش كەلگەنسەن دېسەم، ھە، ئۇكا، بۇ سوقاشنىڭ گېپى باشقا. ئۇنىڭ قوماندانلىق بويىچە ھەرىكەت قىلىمىز. ئات دېسە ئاتمىساق، دۈشمەن بىزنى ئاتىدۇ. مەن ئاتمىسام، دۈشمەن مېنى ئاتىدۇ. شۇ ئۇنىڭ ھەجمى باشقا. ما دىنىي مەسىلە. ما ھەج قىلىش كاللامغا تاقالدى. شۇڭا 30 مىڭ كۇەننى سەرپ قىلىپ، ھەجگە كەلدىم دېدى. ئەمدى گەپتىن گەپ چىققاندا، شىخودا بولغان ئۇرۇشلارنى، ئۆزۈم شۇ چاغدا 35 ياشلىرىدا بارمىكەنمەن دەيمەن. ئۇ گەپنى ھەممىسى دەپ بەردى. شۇ چاغ مەن كۆرگەن ۋاقىت 75 ياش ۋاقتى. ئەمما ئۇ ئادەمنىڭ ئېتى سېيىتھاجى. ئاكا دەيمەن، ئەمدى سەن ياشانغانلىق ئادەم، ئەمدى شۇ ئالدىرىمايراق بارىمىز، ئالدىرىمايراق كېلىمىز ئەمدى. دەپ بەرگىن دېسەم، شۇ نېمىدە بىر كۈن دەپ بەردى. شۇ ماناستا توختاپ قالدۇق دېدى. توختاپ قالساق، بىر كۈن مانا بۈگۈن ئەتە ئۈرۈمچىگە چۈشىمىز دەۋاتساق، ۋاي، ما قورۇغا يىغىلىڭ دەپ قالدى. بىر يەرگە يىغىلدۇق، يىغىلساق، ئابدۇكېرىم ئەپاسوف بىلەن ئەمەتجان ئەپەندىم كەپتۇ دەيدۇ. ۋاي، مەيسى باركىن، يىغىل، توپلانتى باركىن دېدى دەيدۇ. بىر يەرگە يىغىلدۇق دە، يىغىلساق، ئەسكەرلەر كەلدى، ئۇ ماشىنا بىلەن كەپتىكەن دەيدۇ، ئەمەتجان ئەپەندى بىلەن ئابدۇكېرىم ئەپاسوف. ماشىنا بىلەن كەپتىكەن، ماشىنا بىلەن كېلىپ بىر يەرگە چىقىپ بىلسە، ئېگىزلەپ بىر يەرگە چىقىپ سۆزلىدى. ئاۋۋال ئابدۇكېرىم ئابباس سۆزلىدى دەيدۇ. ئابدۇكېرىم ئابباس سۆزلەپ، ھازىر دۇنيانىڭ ۋەزىيىتى ھەمدە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ئازراق خۇلاسە قىپتۇ، ھەم ئۇنىڭ تەسلىم بولغانلىقى، گېرماننىڭكى نېمە قىلغانلىقى، ئۇ بۇنى دەپ كېلىپتۇ. گەپنى ئەمەتجان ئەپەندىم ئۆتكۈزۈپ بېرىپتۇ. ئەمەتجان ئەپەندىم ئۆتكۈزۈپ بېرىپ، ئەمەتجان ئەپەندىم گەپ قىلىپ، ئەخمەتجان دەپ، ئەخمەتجان قاسىم، ھە. ئەمەتجان قاسىم. ئەمەتجان قاسىم ئۆتكۈزۈپ بەرگەن، ئەمەتجان قاسىم گەپنى باشلاپ، گەپنى دەۋاتىدۇ، گەپ دېدى دەيدۇ. ئەمدى خەۋىرىڭلار بار، ما سوقاشنى مۇشۇ يەردە توختىتىپ تۇرغان بولدۇق، شۇ دەپتۇ. ما سوقاشنى مۇشۇ يەردە توختىتىپ تۇرغان بولدۇق. ئەمدى بىزنىڭ بۇ يەردە توختىتىشىمىز سەۋەب، ئەمدى ھازىر ۋەزىيەت ئۇرۇشنى خالىمايدۇ. ئەمدى بىزنىڭكى ما مەسئۇل بولغان، خەۋىرىڭلار بار، ئەمدى ئورۇس تىبەت ستالىننىڭكى جىق ما گېنېرال ئەسكەرلىرى بار. ئۇلارنىڭ تەلىپىمۇ بىزنىڭ بېشىمىزنى بىر قايتۇرۇپ قويدى. ئەمدى ھازىر ئۈرۈمچىگە كېلىشنى توختىتىپ قويۇپ تۇرۇپ، مۇشۇ بىر ئاڭلاشما بولاپ، بىر بېتونما ھېلىقى بىر تۈزىدىغان بولدۇق، بىر سۆزلىشىدىغان بولدۇق دەپتۇ. دېگەندىن كېيىن، ئۇنىڭ قايلاپ، بۇنىڭ ئەسكەرلىك قايلاپ دە، قايلىغاندىن كېيىن، دېگەندىن كېيىن زادى، ئەمدى ئۇ زادى گەپنى قىسقىچە گەپنى خۇلاسە قىلىپلا، بىز ئۈرۈمچىگە كېلمەيمىز، مۇشۇ يەردە توختىتىمىز، توقاچ مۇشۇ يەردە توختىتىمىز دەپتىكەن، ئەسكەردىن بىز قوپاپ، قول قورال بار دەيدۇ، ھەممەيلەن قول قورال بار دەيدۇ، توپلانغان يەر. بىز قوپاپ شۇنداق دېدى دەيدۇ. ئەي، نېمە دەۋاتىسىلەر، نېمە دېدىڭ؟ دەپ، مانا جۇدانىڭلارنى ئېيتتى دەيدۇ. ئۇمۇ شۇ كوماندىر، ھېلىقى ئىزوت كوماندىردەك بولاپتىكەن دە بۇ سېيىتھاجىم. ئەي، نېمە دەۋاتىسىلەر، بىز قان كېچىپ كەلدۇق، قان بىلەن ئالدۇق، نېمىشقا ئۈرۈمچىگە كەلمەيمىز؟ نېمە دېگەن گەپ بۇ؟ قېچىۋاتسا خىتاي، بۇ يەردە توختىتىمىز دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ دەپ ئاشۇ ئويۇندا قوپاپ پالاقچى سۆزلەپتۇ. سۆزلىگەندىن كېيىن ئۇنىڭ پۇگەنلىرى باركەن ئەمەسمۇ، ئەمەتجان ئەپەندىنىڭ پۇگەنلىرى باركەن، مۇھاپىزەتچىلىرى. يۇغۇرۇپ بېرىپ ئۇنىڭ قولىدا قورالنى ئېلىۋاپتۇ. قورالنى ئېلىۋېلىپ سىرتقا ئەكېتىپتۇ. ئەسكەرلەر غاۋغا قىلغۇدەك ئەلپازى بار-دە ئەمدى. ۋاي، نېمە دەيسەن؟ نېمە دېگەن گەپ بۇ؟ ئاڭلاش بېتون تۈزىمىز دېگەن گەپ، نېمە دېگەن گەپ بۇ؟ دەپ، خەقنى ئاڭقىچە ئەسكەرنى ئەكېتىپتۇ تاشقىرىغا. توپلاندىغان. شۇ گەپنى دەپ بەرگەن. شۇڭا ئۇ سېيىتھاجىم بىلەن، ئەكس سېيىتھاجىم بىلەن جىق بۇرادەرلىك بولۇپ، جىق سوقاشنىڭ گېپىنى دەپ بەردى. مەن بۇنى بىر توپلامدا بىر يەر دېگەنتىم دەرۋەقە. گەپ مۇشۇ ئەمدى. بۇ ئادەم بىلەن كېيىن ئەمدى ھەج قىلدۇق، ھەجدىن كېيىن ئەمدى بۇ ئادەمنىڭ نېمىلىرى بار، جىق ئەرەك تارتقان كۈنلىرىمىز، ھەجدىن كېيىن مەن ئەرەبىستاندىن پاكىستانغا بارىدىغان بېلىتىم بار، بېلىتىمنى بېرىپ، خورما، پىشكەن زەمزەم سۈيىدىن ئەپىرىپ، مېنىڭ بالىلىرىم قەشقەردە ئەشە ئودا خان بازىرىدا بىر دۇكىنى بار، ئەشەگە بېرىپ، سەن خاپا كۆرۈشۈپ كەلسەم، دېگەندەك كۆرۈشەپتىكەن. بېلەتنىڭ پۇلىنى مەن سىلىدىن ئالماي، ئەشەگە قانچە پۇل بەرسە، ئۆزى ئاتىغاننى بەرسە دېسەم، 1500 كوي بېرىپ قويۇپتىكەن. ئۆزۈممۇ خوش بولدۇم. قەشقەرگە چۈشۈپ، قەشقەرگە ئۆتۈپ كېتىپتىكەن. ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندە بىر كۈنى. كىچىك ئاخۇن دەپ يەنە بىر ئادەم بار، بىللە كەلگەن. ئوجەمنى قىلدى، كېيىن ئەرپات مەيدانىدا پۈتكە ھەرەك تارتىپ قالدۇق ئوجەم بىلەن. ئادەمنىڭ كۆڭلىگە ئاياپ، ھېلىقى نېمىگە، ئۇنى دېمىسەم بولدى. ئاشۇ ئەرپات ھېلىقى مۇناۋاياگە بارىمىز دەپ قالدى، ئەسىر ۋاقتىدا. ئەرپات بولغان كۈنى. بارىمىز دەپتۇ، ئەسىر بولغاندا باردۇق، بېرىپ، بېرىپ، ياناشىمىزدا بىر توپ ئاتىدىكەن، ھەينىڭ تامام بولدى دېگەن، ھەممىسى گۈرۈلدى ماڭىدىكەن. شۇ ئوتۇنى قىستۇرۇپ قىلىپ، ئۇ ئادەملەر دولانغا ئېلىپ، ماشىنىنىڭ بىر ماشىنىغا ئۇچقاپ قىلىپ، ماشىنىنىڭ كېپىنى كېسىپ، كېپىنى چىقىرىۋېلىپ، شۇنداق قۇتقۇزۇپ بىر كەلگەن، ئۆزۈم بەك خۇش بولۇپ كەتسە، شۇ مېنىڭ بالىلىرىم كۆرۈشەتتىكەن. رەھمەتلىك بارمۇ يوقمۇ بىلمەيمەن ئەمدى. ئاللا رازى بولسۇن، ئاشۇ ماڭا دەپ بەرگەن. شۇنى سورىغان ئوخشايدۇ بۇ تۇغقانلار. ئەمدى ئۇ گەپنى شىخۇانىڭ سوقۇشى، ئۈرۈمچىدە قانداق تەربىيەلەندى، ئانىڭ ئۇ جىق گەپ، ئۇ قايناق جىق گەپ كەتسە بولىدۇ. ئاشۇ ئادەمنىڭكى، ئاشۇ سېيىتھاجى دېدىڭىزغۇ ئەمدى. ئاشۇ ئادەمنىڭكى، شۇ يەنە بىزنىڭكى شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىنىڭ ئاشۇ ماناس دەرياسىدىكى ئەسكەرنىڭكى كۈرەشكەن ۋاقتىدىكى دېگەن گەپلەر ئاران مۇشۇمۇ يا باشقا گەپلەرمۇ بارمۇ؟ شۇ يا باشقا گەپ. گەپلەر قالىپ قالسا ھەممىنى بىر دەپ بەرسىڭىز. يا، ئۇ گەپلەر، شىخۇان سوقاش بار. سوقاش كەلسە، قار چۈشۈپ قالسا، قارنى يېڭىمىز مۇشۇنداق، مۇشۇنداق تۇتتۇرۇپ سوقاش دەيدۇ. ئەمما بۇ گەپلەر جىق ئۇكام. جىق بولسىمۇ، مەن دېدۇققۇ، جىق بولۇپ قالسا بۇ پروگراممىنى بىز بۈگۈن ھەممىنى تۈگىتىۋەتمەيمىز. ئاستا-ئاستا تۈگىتىمىز. شۇڭا ئىچىلىرىدە ئاشۇ بىلىدىغان، بۇلاپ ئاشۇ ئادەمنىڭكى دەپ بەرگەن گەپلىرىنىڭكى ئەسلىدە قېلىپ قالغانلىرىنى بىر دەپ بەرسىلە، ئالدىرىماي. ئەسلىدە ئۇ ئادەم شۇ غۇلجىلىق ئادەمكەن، شۇ ھېلىقى، ئەمما بايلىما نېمە قىلغاندىكىن، ئۇ ئەلىخان تۆرە بىلەن بۇ ئىزوت كاماندىرى بولاتتىكەن ئادەملەر. شۇنداق، نېمىسى دېگەن. ئەمدى ياشانغان ئادەمكەن، بەزىسى ئەمدى ماڭا شۇ چىشى يوق، ھازىر مېنىڭ چىشىم يوققۇ. گەپنى تاغدىن باغدىن قىلىپ، قىلدى. قىلغاندىكىن مۇشۇ شىخۇانى سوقۇشلاپ ئۆلۈپ كېتىپ قاپتىكەن ئەسكەرلەر. شۇنىڭ ئادەم نېمىش قايناپ كەتكەن بولغىيتى دېدىم مەن سورىسام، ئۇكام، سوقاش دېگەن ئەمدى ھىيلە بىلەنمۇ بولىدىكەن دېدى. جىقى ھىيلە بىلەنمۇ بولىدىكەن، جىڭمۇ بولىدىكەن. نېمىدە، شىخۇان نېمىسىدە پۈتكە، خىتايلار، نېمە قىلىپ كەتتى دەيدۇ. ھىيلە بىلەن بۇلاپ قىلىپ، بىزنى پۈتكە قورشاپ قېلىپ، ۋە پۈتكە قان تۆكۈپ كەتتى دەيدۇ. خېلى جىق 700دەك ئادەم ئۆلۈپ كەتتى دېدى ئادەم دېيىشىچە. ئاندىن غۇلجىنىڭ ئۆزىدىمۇ شۇ ھۆكۈمەت قۇرۇلۇپ بولاپ، ھۆكۈمەت قۇرۇلۇپ بولغاندىن كېيىن خەقنىڭ ئىچىدە بىر تەلۋە بولاپ كەتتى دەيدۇ. ما ھېلىقى شىخۇانىڭ يېنىدا بىر جاي باركەن، نېمە ئۇنتۇپ قالدىكەنمەن. شۇ يەرنىڭكى خىتايلىرى جىقكەن شۇ چاغدا. شۇلار قايتا ھۇجۇم قىلىپ كېلىمىز. قايتا ھۇجۇم قىلىپ كېلىمىز دەپ، ئاشۇ نېمە كەلدى دەيدۇ. غۇلجا ئىچىگە كەلدى دەيدۇ. ناھايىتى قوراللىرى جىق، ئاڭغىچە بىزنىڭ سوۋېتنىڭكى باشلىقى بار، مەن ئەسكەر دەيدۇ. ئەسكەرنىڭ ئىچىدىن دەلغۇنلاپ قالدى دەيدۇ. بۇ كەلسە كۈچىمىز يەتمەيدۇ دەيدۇ. قانداق قىلامىز دەپ بىز ئەسكەرلەرمۇ ئەمدى شۇ چاغدا رەسمىي مۇنتىزىم ئەسكەرلەر ئەمەس، ھېلىقى پارتىزانلىق دەۋرىيىسى دەيدۇ. شۇ پارتىزانلىق دەۋرىيىسىدە ئەمدى قورال بار، بەزىمىز قورال بار، بەزىمىز بىر ئاتا، ئىككى ئاتا دېگەن قوراللار بار. بەزىمىز قىلىچ بار، كالتەك بار، تولۇق قوراللىنىپ بولمىغان ۋاقىت دەيدۇ. شۇ چاغدا گومىنداڭنىڭكى، ئەسكەرلەر جىڭ دېگەن يەردىن دەيدۇ، جىڭ. جىڭ دېگەن يەردىن قايتا قوزغىلىپ، ھەيرانباغدىكى ئەسكەرلەرنى قۇتقۇزىمىز دەپ ئۇنداق قاۋۇلۇپ تۇردى، بىر ئاي ئىشقا ئۆتۈپ كەتتى دەيدۇ. شۇنداق قىلغاندىكىن بىزمۇ دەلغۇنلاپ قالدۇق. ئاڭلىساق ھېلىقى، سوۋېتتىن كەلگەن ھېلىقى بىموپ، موپ دېگەن ھېلىقى باشلىقلىرى ئۇ قورغاسقا ئۇ ھۆكۈمەتنىڭكى ئىشخانىسىنى ھېلىقى نېمىسى يۆتكەپ بولاپتۇ دەيدۇ. بىز تېخىمۇ ئەنسىرەپ كەتتۇق دەيدۇ. ئاشۇنداق دېسەك، ئانىكى ئېلىخان تۆرە ناھايىتى قايناپ، ئېلىخان تۆرە ئەنە بىر مەسچىتكە بىر يىغىنغا باردى، ئەنە ھەربىينىڭ ئىچىدىمۇ سۆزلىدى دەيدۇ. يىغىپ، خەلق قانداق قىلىمىز؟ مۇشۇنداق، مۇشۇنداق ۋەقە بولاتىدۇ. ئەگەر سىلەر ھەقىقىي قوزغىلىپ، مۇشۇ مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، كىچىك بولامدۇ، چوڭ بولامدۇ، ھەممىڭلار بىر نىيەتكە كېلىپ، قولىمىزغا نېمە چىقسا، پىچاق چىقامدۇ، كالتەك چىقامدۇ، ئارا چىقامدۇ، نېمە چىقسا ئېلىپ دېسەك، ما ھۆكۈمەتنى ساقلاپ قالىمىز، ما ئىشنى غەلىبە قىلىمىز. بولمىسا، ئەمدى ما باشقىسىنىڭ كۈچى تايانساق، مۇنداق قىلىدۇ دەپ تەشۋىق قىلدى دەيدۇ. قالغان، ئېلىخان تۆرىدىن باشقىلار ئاساسىي جەھەتتىن يالتىيىپ بولاپتىكەن. ھەتتا ھېلىقى ئابدۇرۇپ دېگەنلەرمۇ تېخى ئاشۇ بالا-چاقىسىنى يۆتكەپ بولاپتىكەن قورغاسقا. ئاشۇنداق ئىش بولاپتىكەن. ئەمدى بۇ ئىككى جەھەتتە گەپلەر. ئاشۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ ئانا دەرغۇچە ئالاقىدە كۈچ قۇۋۋەت بەردى. تەشۋىق يامانكەن. ئانداق بىز گومىنداڭنىڭ نېمىسىدىن ئاران قۇتۇلدۇق، بۇنىڭ زۇلۇمىدىن. يەنە زۇلۇم قىلامدۇ؟ ئويلىنىپ باقىڭلار، دەپ ناھايىتى گەپنى تەشۋىقاتنى كۈچلۈك قىلدى. ھەر جامىدە، مەسچىتتە قىلغاندىن كېيىن خەلق قوراللىق ئۇنىڭ كېلىشى لايىقلار يول يولغا توستۇق دەيدۇ. مانا بىزگىمۇ بىر يەرگە توساش نۆۋىتى كەپتىكەن، ئۇ يولنى توستۇق. قايتساق سوغۇق قاتتىق دەيدۇ. يەڭلىرىمىزنى مۇشۇنداق قولىمىزدا پەلەي بار يوقىمىز يەڭنى مۇشۇنداق قىلىپ ئۆمىلەپ بېرىپ ئاشۇنداق قىلدۇق. قايتساق ئۇ خىتاينىڭكى، ئۇ كەلگەن خىتايلار سەل ياش بالىلىرى ئىكەن دەيدۇ. ئۇنىڭ ئوقى ئېتىلماي سوغۇقتا. سوغۇق ئوق ئېتىلماي، ئۇنىڭ پىشتاي چېقىپ، بىزگە ئاتاممۇ دەيدۇ. بېرىپ باسمارداپلا، ئۇ ئېچىپ باسمارداپ بېرىپ، ئاشۇ نەچچىسىنىڭكى، ئىنكىن ئۇچۇرى نەچچىسىنى قانداق پومداپ ئېلىپ، قولىدا قورالنى ئېلىۋالدۇق دەيدۇ. بىزدە جان بار دەيدۇ، خىتاي ياش بالىلىرى ئىكەن دەيدۇ ھەممىسى. ياش يېڭىدىن ئالغان ئەسكەركەن دەيدۇ خىتاينىڭكى. ئۇلار ھەم توڭلاپ كېتىپتۇ، ھەم يېلىڭ كەپتىكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن غەلىبە قىلدۇق دەيدۇ. يەنە ئىككىنچى قېتىم غەلىبە قىلىپ، جېڭىنىمۇ ئالدۇق ۋە مەسچىتىمىزگە خىتاينىمۇ رەسۋا قىلىۋەتتۇق. ئەمدىكى جېڭى ما شىخودا قان تۆكۈلۈپ كەتتى دەيدۇ. شۇ قاننى دەپ، شۇ قاننى دەپ. شۇنىڭ بىلەن بىز ئەمدى ئالادا ماناسلىق كەتكەنمىز، شۇ قايناپ كەتكەن يېرىمىز. ئەمدى بۇ ھەربىي دېگەن قوماندانغا بويسۇنمىسا بولمايدىكەن، ئۇكام. بىزنىڭ ئىشىمىز ئاشۇ قوماندانغا بويسۇنۇش بولغاندىكىن ئامال قىلالمىدۇق. شۇڭا ياتا، شۇ نېمىدە مەنمۇ ياتتۇق ئەمدى. ئاشۇ ماناستا. ھەتتا بىر-بىرىمىزگە چاقچاق قىلساق، جەنەكلىشىمىز دەيدۇ. ئىيە. دەيدۇ، ئەمدى گومىنداڭدىن ئالغان، ۋاي، گومىنداڭدا سۆگەت، قوينى سويۇپ، سويۇپ، سۆگەتكە ئېسىپتىكەن دەيدۇ. بىزنى كۆرۈپ شۇنى يېمەي قېچىپ دەيدۇ. ئامبارلىرىنى ئالدۇق دەيدۇ، ئامبارلىرىنى ئالساق شېكەر، دۆلەتكە ئۇن، گۆش، ياغ، تاش بولۇشىغا يىغ دەيدۇ. بۇقا قوشۇپ بۆلەيمىز دەيدۇ، ئاشۇ ماناس چىققاندا. ئۇنداق بىسمىللا مۇنداق چاقچاقلىشىپ قالساق، مۇنداق جەنەكلەيمىز، مۇشاتلايمىز، جەنەكلىشىپ يىقىتىمىز دەيدۇ. مۇشۇنداق كۈچ كەلگەن ۋاقتىمىزدا، ھۆكۈمەت ئەمدى ئۈچ قىسىم بولدى، ئەمدى چوقۇم ئاڭقىش توختام تۈزىمىز، يەنى بېتون تۈزىمىز دېگەن گەپ بولاپ كەتتى. شۇڭا بىر ئىككىسىنى ئەمدى باشلىقنى ھەيدەپ مەيسكە ئەكېتىپ، مەيسنى شۇڭا نېمە قىلدۇق دەيدۇ. بۇ گەپنى تەپسىلىي دېسەك، جىق گەپ ئۇنتۇپ قالىمىز ئىكەن. مانا ئۆزۈمگە دائىر بولغان بىر 58 بىر ۋەقە بار، شۇنى سۆزلەپ بېرەي. تۇتۇرۇڭ، بىر سوئال چىقتى. ئەمدى ئاشۇ سىتاج دېگەن ئاكىمىز ئەمدى سىزگە شۇ گەپ، سىتاج ئەمدى. ھە، شۇ گەپ دەپ بەرگەن مەزگىللىدە، بەلكى سىزنىڭ تازا شۇ ئىچىڭىز قايناپ، شۇ خىتايغا غەزەپتە بولۇپ ئېشىپ تۇرۇۋاتقان، خۇددى شۇ نەق مەيداندا شۇنى ئاڭلاۋاتقاندەك، ئاشۇ ئۇرۇش نېمىسىنىڭدەك بىر ھېس تۇيغۇدا بولىسىز-دە ئەمدى. ياق، ئۇ چاغدا گەپ دەپ قالسا، يەنە گېپىم بار تېخى. بىزنىڭ شۇ ئۈچ ئايدىن بىر ئۆمەروف دەپ بىر تۇغقىنىمىز بارتى. بىزنىڭ مۇشۇ مەن ياشىغان مەھەللە سۇللۇق دېگەن يەردىن يەتتە-سەككىز ئادەم ئاشۇ كېتىپ ئەسكەرلىك كەپتىكەن. ئۆمەروف دېگەن ئادەم بىزنىڭ ئانام بىلەن بىر ئىشىك ھۆرلۈك ئاچام دېگەننىڭ بالىسى ئەمدى. بۇ ئادەمنىڭ ئېتى ئۆمەر ساچقاننىڭ بالىلىرى دەيتتۇق. ئۆمەر ساچقاننىڭ بالىلىرى دەيتتۇق. بۇ ئادەمنىڭ ئەسلى بەختىئاخۇن ئىسمى. دادىسىنىڭ ئىسمىغا ئۆمەر قويۇپتۇ، ئۇنىڭ تەربىيەلىگەن ئەسكەرلىرى مۇشۇ 52-يىلى مۇشۇ قوغانغا يېنىپ كېلىپ، بىزنىڭ شۇ نېمىگە، بۇ ئەمسى ما گۇڭسەنداڭ ما كەلگەندىن كېيىن بۇ ئەسكەرنى تارقىتىۋەتتى ئەمەسمۇ؟ ئۈرۈمچىگە، بۇ قەشقەرگە، قەشقەر دېگەن بۇ خاڭدى دېگەن يەرگە، ئۇ چاغدا ئورۇسنىڭ نېمىسى بار، ئورۇسچە شەكىلدە ھېلىقى كورپۇس سېلىپ، كورپۇس. ھېلىقى ئىشىك ئۈستى مۇنداق ئۆي. شۇ يەرگە يەرلەشكەن، بىزنىڭ ئۆي يېقىنتى. تۈگمەن بەش دەيمىز. شۇ يەرگە ئارتۇق ئەسكەرلەر، شۇ يەردە ئەسكەرلىككە شۇ ھېلىقى كوماندىرلاپ كەتتى، ئۇنۋانى نېمە بىلمەيمەن. مەن ئانام بىلەن ھەر يەكشەنبە كۈنى شۇ 52، 53، تا 55، 56-يىلغىچە ئانام ئازلىق چىقسا بىر ئىشىك. مەن ئەمدى ئەگىشىپ يوغان ۋاقىتتا، شۇ چاغدا ئەمدى 10 ياشتا، بەزىدە ئەگىشىپ چىقارسا، بۇلار دېدى، چىقتىم. چىقسام دا، ئانىسىنىڭ يوقلۇقىنى كېلىپتۇ ئۇ ئەسكەر، ئۆمەر دېگەن ئەسكەر. مۇنداق قارىسام، ئات ھارۋا بىلەن كېلىدىكەن. مۇنداق ئىككى-ئۈچ ئات ھارۋا بىلەن، ئات دېگەندە ئالدىغا تۆتنى، شۇ بەش ئاتلىق، تۆت ئاتلىق، ئەنە ئاتلىق كېلىپ قايسا. ئەمدى ئۇ چاغدا ھېلىقى ئىشىكنىڭ ئالدىسى جىلىملىقتا، دەرەخلىك. ئانچە-مۇنچە بۇلار بىچارە پاقلان سويۇپ ئىچىدىغان ئىشى باركەن ئەمدى. كەيپ قىلىدىغان، ۋودكا دەيدىغان بىر نېمىلەر بار. ۋودكا. ئاشۇنداق قىلىپ بەزمە قىلىپ كېتىشتى. مەن مۇنداق، بۇ ئىش 56-يىلغىچە داۋام قىلدى. شۇ ئەسكەرنىڭكى شۇ يەرگە نېمە قىلىدىغانلىقى، ئانىسىنى يوقلايدىغان ئىش، ئەسكەر، يوغان ئەسكەركەن. ئۇ باشلىق بولمىسا، ئۇ ئىككى ھارۋىنى نېمە قىلىپ، بەش-ئالتە ئەسكەر بىلەن كەلمەيدۇ، پۇگەنلىرى بار، شۇ كېلىپتۇ. ئۆمەروف، ئۆمەروف دەيتتۇق. مېنى ئۇنداق بىلىتتى. كېيىن ئۇ ئادەمنىڭ ھېكايىسىنى چىققان، ئۇ ئادەمنى ئۇ قەشقەر گۇڭئەنجۈگە يۆتكىدى. ئۇ يەردىن توققۇزاقنىڭكى تاشسۇ يۆتكەپ، شۇ ئۆلۈپ كەتتى. بالىلىرى بار. ئاشۇ ئادەمنىڭ ئاغزىدىن ئاڭلىغان شۇ گەپ. شۇ ئادەم مۇنداق قايلاپ، ئاتلىرى قايلاپ، تۇخۇم توختايدۇ ئاتلىرى. شۇنداق سېمىز. ئۇنىڭ جابدۇقلىرى شۇنداق قىش، ناھايىتى خىل. مەن مۇنداق قايلىسام، «قانداق قايلارسەن يىگىت، قاچان بولىمىز ئەسكەر؟» دەپ قويۇپتۇ. مېنى تونۇيدۇ، «توختاخۇن، قانداق بولىمىز ئەسكەر؟» دەپ. «ئەمدى بولىمەن ھازىر» دېسەم، «ھە، بەك كىچىك دەرسىلەر» دەپ قويۇپتۇ. شۇ 52-يىللار ئىدى شۇنداق. مۇشۇنداق ئەسكەرلەرنى كۆرگەن، بىز ئاشۇ ئەسكەرلەرگە ئاشۇ ئۆرۈك ساتقىنى، تۇخۇم ساتقىنى بارتۇق. ھېلىقى مانېۋىر قىلىدىغان يەر قۇملۇق دەپ، قۇملۇق بارسا ئاشۇ مېشەك دېگىنى بارتۇق. ھېلىقى ئوق ئاتقاندا مېشەك دەيمىز، پىستان، مىس بولىدىكەن ئۇ. ئۇنى توپلاپ بىز ئويۇنچۇق ياسايتتۇق، مىسكەرنى ساتىتتۇق. نېمە دېدى، ئاپتومات بىلەن ئىسمىنى يازدى. ئىسمىنى يازىدىغان نېمە؟ تاختا بار، كۆرگەن كۆزىمىز بىلەن. ئاتنىڭ قارنىدا تۇرۇپ، ياندا تۇرۇپ، ئارقىسى قاراپ تۇرۇپ ئاتقان ئەسكەرلەرنى بىز كۆرگەن. ئۇ ئەسكەرنىڭ چىشىغا ئاتقىنا، چىشىغا ئاتىدىغان، كۆزىگە ئاتىش، كۆزىگە ئاتىدىغان ئەسكەرلەر مانا پىشىپ كېتىپتىكەن ئەسكەرلەر. خەقنىڭ دەيتتى، ھە، ئۆمەروفنىڭكى، ئۆمەروفنىڭ تەييارلىقى ئەسكەرلىرى، ئۆمەروفنىڭ ئەسكەرلىرىگە دېيىشىدىكەن. ئۇ ئادەملەر بىز بىر قوشنا، بىر قوشنا. ئانامنىڭ ئاشۇنداق تۇغقانلىرى بولىدىكەن، مەرەختىن. ئانىسى ئەكى ئۆمەر خاچامتى. مەن بىلىمەن. ئۇ ھېكايىلەر جىق ئۇكام. خوش. بۇ خىتاينىڭ مەن بىر سوئال سوراي مۇشۇ يەردە. ھازىر تېمىدىن چەتنەپ كېتىپ قالدىڭىز. ھېلىقى سېتاژىم دېگەن ئادەمنىڭ سىزگە دەپ بەرگەن ۋاقىتتا ئەخمەتجان قاسىم، ئابدۇكېرىم ئابباسوف ئاشۇ يەردىكى ماناس دەرياسىدا تۇرۇۋاتقان ئەسكەرلەرنىڭكى، يەنى ھېسابتا تەسلىم بولۇشىنى ئاساستا گەپ قىلىۋاتقان ۋاقتىدا بىر ئەسكەر چىقىپ، ئاشۇ ياقتا بىز نېمە ئۈچۈن شۇ قەدەر قان بەردۇق، نېمە ئۈچۈن بۇ يەردە توختايمىز بىز دېگەن ۋاقىتتا، ئەخمەتجان قاسىم بىلەن ئابدۇكېرىم ئابباسنىڭ ئەسكەر قوغدىغۇچىلىرى چىقىپ، ئۇنى قولىدا قورال تارتىپ ئەكەتتى دېدىڭىز، شۇنداققۇ؟ ھە، شۇنداق، شۇنداق. ئەمدى ئاشۇ يەردە بەلكى سىزمۇ سوئال سورىغانسىز ئاشۇ ئادەمدىن. ئاشۇ ۋاقىت باشقا ئەسكەرلەر تىنچ تۇردىمۇ يا ئۇلار بىر نارازىلىق بىلدۈرۈپ يا ئالتوپان قىپتىكەنمۇ؟ يا، ئالتوپىلان قىلماپتىكەن. ئالتوپىلان قىلماپتىكەن، ئانداق ھەربىي ئىش ئەمەس ماۋۇ. ھە، ھە. توپىلان قىلغان بولسام ياق دېدى. ئەمدى خەقنىڭ ئەسكەرلەر بەك ۋىجدانى بار دەيدۇ. بولمىسا، ھە دەپ قويسۇن. ۋاي، دېدىغۇ، بەك بىلەكلىرىمىز يوغىناپ كەتتى. ساپ گومىنداڭدا ئولجا ئالغان نەرسىنى يەتىپ قوينى، قوي دېگەننىڭ گۆشىنى ئالدىدا ئۆلچەملەپ بەرسىمۇ كېيىن ئەمدى تويغا يېدۇق دەيدۇ. شېكەر، ئۇن، ئۇ گۆش بار دېگەننى كۆزىنى مۆقىرسەكلا چالغىنى يېغىدا، بۇقىغا ئوخشاش نېمە بولاپ كەتتى دەيدۇ. بۇ ئەلپازىمىزدا بىز بۇ بىر ئىككى خىتاي، بىر ئۈچ خىتاي كۆزىمىزگە كۆرۈنمەيدۇ دەيدۇ. شۇنداق بولاپ كەتتى دەيدۇ. ئەمما بۇيرۇق مەسىلىسى باركەن-دە. ئاڭقىچە خىتاينىڭكى نېمە؟ گومىنداڭنىڭ ھېلىقى كونسۇلنىڭكى نېمىسى بىلەن ھېلىقى پالانچى پوپ دېگەن، زىنلوپ دېگەنلەر ئۇ ئاساسىي جەھەتتە ئۇ قورالنىڭ ئاقسۇغا چۈشكەنلىكى يىغىپ بولغاپتىكەن. ئۆمەر دېگەن ئادەم ئاقسۇغا چۈشۈپتىكەن، يىغىپ بولغان دەيدۇ قورالنى. ما تاشقورغاندىكىنى. ئاۋۇنىڭ قورالىنىڭ بەزىسىنى ئېلىپ، بەزىسى زامانىۋى پىلىموت، يوغان-يوغان توپ زەمبىرەكلىرىنى ئەپ بولاپتىكەن. دا قولىمىز بارساقمۇ ئەپ بولىمىز دەيدۇ ئۈرۈمچىنى. بۇيرۇق دېدى ئەمدى. بۇيرۇق دېگەنكەن، يا، مەن شۇڭا شۇنى دەپ، شۇ دېدى ئادەم. يا، ئەسكەر دېگەنلىكتە، مەن سىلەر جەننەت بولاپ كەتتى دېدىلا ئۇكام. ئۇ بۇيرۇق دېگەن باشقا گەپكەن. بۇ دىنىي مەسىلە باشقا ئىكەن. مېنىڭ چۈشەنچەم ئەمدى ئۇ دىندىن ئوقۇپتىكەن ئۇ ئادەم. مەن ئەمدى ئاللا رىزاسى ئۈچۈن ما ئۆيۈمنى ساتسام سېتىپ ھەج قىلاي دەپ كەلدىم دەپ شۇنداق دەپ بەرگەن. ئەمدى ئۇ چاغدا ھېسابنى دەپ بەرسەم، يا بۇ خىتاينىڭ نېمىلىرى جىق، مەن جىقلىرى شاھىت بولدۇم. ئەمدى مىسال بىر 58 بىر ئۆزۈم شاھىت بولغان بىر گەپنى دەپ بېرەي ئۇكام. تۇرۇڭ، تۇرۇڭ، ئاشۇ مەن قىزىقىۋاتقان يېرىم ھازىر سىزنىڭكى مەن ئاستا-ئاستا كېلىمىز، ئۇزۇن پروگراممىغۇ. ئاشۇ ئادەمدىن ھەم سىزنىڭكى سەئۇدى ئەرەبىستاندا ھەج مەزگىلىدە ئۇزۇن مۇددەت بىللە تۇرۇپ، يا، 5 ئاي، 4 ئاي بىللە تۇردۇق، 4 ئاي. 4 ئاي بىللە تۇرغان ۋاقتىدا ئاشۇ ئاڭلىغان گەپلىرىڭىزدە، ئەمدى مەن ماندا بىر نەرسە چىقىدىچۇ، مەسىلەنگە. ئەمدى ئاشۇ يەردە ئىنقىلابنىڭكى باشلامچىلىرى، نەق ئاشۇ ئۆرۈمچىگە بېرىپ، ئۈرۈمچىگە رەسمەن بېسىپ كىرىمىز دەپ، ئۈرۈمچىدىن يۈزلەرچە كىلومېتىر ئارىلىق قېلىپ قالغان مەزگىلدە ئاشۇ ئەسكەرلەرنىڭكى روھى سۇندۇرىدىغان، ئەمدى زادى بۇ ئۇرۇش مۇشۇ يەردە توختىمىز، خەلقئارادا ئۇرۇشتا پەسىيىپ، دۇنيانىڭ ۋەزىيىتى باشقىچە قېلىپ قالدى. ئەمدى بىزنىڭ ئۇرۇش قىلىشىمىزنىڭ كېرەك قالمىدى دېگەندەك ئاپ بارغان ۋاقتىدا، ئاشۇ يەردە شۇ بىر ئەسكەرنىڭكى ئۇنىڭ قارشى چىقىشى بىلەن ئۇنىڭ قولىدا قورالنىڭ تارتىشى، باشقا ئەسكەرلەرنىڭكى ئەمدى ئۇ يەر يەنە سۈكۈتتە تۇرۇشى بىر ئادەمنى ئويغا سالدىچۇ بۇ نەرسىنىڭكىدە. ئەمدى ھەرقانچە بۇيرۇق بولغان تەقدىردىمۇ، ئۇ ئەسكەر دېگەننىڭكى ئاشۇ نۇرغۇن ئەسكەرنىڭكى نۇرغۇن سەپداشلىرى ئۆلۈپ كەتتى. ئاشۇ، شۇ جەڭدە قاتناشتى، نۇرغۇن ئادەملەر ئۆلدى. شۇلارمۇ ئۆلسەك شېھىت، قالساق غازى. بىز بۇ ۋەتەننى قۇتقۇزۇش بىزنىڭ مەسئۇلىيىتىمىز، مەجبۇرىيىتىمىز. بىز شۇنى جەڭگە ئاتلاندۇق دەپ، بۇ قەدەر ماڭغان ئەسكەر، ئاشۇ يەردە بىر ئەسكەرنىڭكى قولىدا قورالنى تارتىپلا، ئەخمەتجان قاسىمنى، ئابدۇكېرىم ئابباسنىڭ ئەسكەرلىرى ئۇنى ئېلىپ كېتىشى بىلەن تەڭ، ئۇنى قوغدىغۇچىلىرىنىڭكى قالغاننىڭ بىر توختاپ قېلىپ قېلىشى ئادەم چوڭقۇر ئويغا سالىدۇ. ئەمدى ئاشۇ ئادەمنىڭكى بۇنى بىر سىز بىر تازا چوڭقۇرلاپ، بىر يەنە بىر سوراپ، بىر نېمە قىلىپ باقمىدىڭىزمۇ؟ مەسىلەن، مەن بولسام سورايمەن-دە، ئاشۇ ئىشلاردا. يا، سورىدىم، سورىدىم دېسەم، يا، باشتىن ئىككى بۆلۈنۈش بولۇپ كېتىپتىكەن. ھۆكۈمەتنىڭ ئىچىدە بۆلۈنۈش بار ئىكەن، شۇ چاغدا. ئېلىخان تۆرە زادى نېمە بولسا ئالىمىز دەپ تۇرىدىكەن. ئوغلىنى مەسىلەن، ھېلىقى بىر ئوغلىنى، مەن ئوغلى بىلەن كۆرۈشتۈم، شۇ ئېلىخان تۆرىنىڭ ئوغلى بىلەن كۆرۈشتۈم شۇ ئىستانبۇلدا. ئىستانبۇلدا شۇ 97-يىلى ھامدىخان كۆكتۈركنى قېشىغا ئېلىپ باردىم باشلاپ. ھېلىقى قۇتلۇخان دەپ بىر ئوغلى باركەن، مانا، ژۇرنالدىن ئىسمىنى تېپىپ، كۆرۈشتۈم شۇ بالا بىلەن مەن. بالىسى بىلەن ئېلىخان تۆرىنىڭ. ھەي، داداڭ يولىدا نېمىشقا ماڭمىدىڭ دەپ شۇ بالىنىڭ ئۆزىدىنمۇ سورىدىم. سورىسام، ھەي، دادامنىڭ كۆڭلى قالغان يېرى بارمىكىنكى، ئارىلاشماڭلار دېگەن. مەن سەن جىق گەپ سالمىسا دېدى. بالىسى قۇتلۇخان دەمدىكىن بىر دەيدىكەن. شۇ بالىسىنى مەن كۆرگەن مەن. كۆرۈشكەن، بىر تاماق يېدۇق. ئەمدى شۇ دېگىنىمدە، شۇ چاغدا ھۆكۈمەتنىڭ ئىچىدىمۇ ئەمدى جىقراق، ئەمما سېۋەتنى ئوقۇپ بەرگەن بۇ گەپنى جىق كولىساڭ سالساق، بىرلىك مەسىلىسى بەك چوڭ مەسىلە ئىكەن. ئىچكى قىسىم يوق دېمەكچى. رەئىستە، ئەسكەرنىڭ مىجەزى ئانداق. ئېلىخان تۆرىنىڭ بىر ئوغلىنى ئاقسۇغا ئېۋەتكەن يېرى باركەن زاتەن. چىڭ تۇر بالام دېگەن. ئەمدى ئەسكەرنىڭ ئۇ يەتتە كىشىلىكما، 10 نەچچە كىشىلىك ھۆكۈمەت بولغاندىكەن ئۇ. ئېلىخان تۆرە زادى چىڭ تۇرۇپتىكەن. قالغانلار ئەمدى، نېمە، ئەمەتجان ئەپەندىم، ئۇ باشقىلار، سابىرجان پالان دېگەنلەر سوۋېتنىڭكى نېمىسىلەر ئوقۇپ كەلگەن، ھەم شۇ يەرنى ئابدۇلقاھار ئابباسمۇ شۇ يەرنى، شۇنىڭ رەھبەرلىكىدە قۇرمىدى. ئازاد تەشكىلات دېگەندە، شۇ ھۆكۈمەت قۇرماستىن بۇرۇن ئېلىخان تۆرە مەن ئارىلاشمايمەن. ئارىلاشمايمەن دەپ ئارشان قېچىۋاپتىكەن. مانداق گەپ بار ئارىدا. مەن دەل شۇ گەپنى دەپ بەردى. قېچىۋالغاندىن كېيىن، نېمىنىڭ كونسۇلى؟ نېمىنىڭ كونسۇلى؟ سوۋېتنىڭ كونسۇلى. شېڭ شىسەي قاچقاندىن كېيىنلا، شېڭ شىسەيدىن ئۆچىنى ئالماق ئۈچۈن ستالىن بەك چىقىپ تۇرۇپتىكەن. ئاشۇ قانداق قىلساڭ بولمايدۇ دەپ، شۇنى ئەشەدىكى، ئۆزبېكىستاندىكى تاشلىغان ئادەمنى قوزغاپ، بىر تەشكىلات ئاشۇ قۇرۇپ، ئاشۇ نېمىسى، شۇنىڭ تەشكىلات قۇرۇپ، ئازاد تەشكىلات قۇرۇپ، ئېنىڭ يا شۇ سوۋېتنىڭ نېمىسى بىلەن قۇرۇلمامدۇ ھۆكۈمەت، ئۇكا. شۇنداق، ئانداق بولغان. شۇنداق. ۋە ئۇنى بىلىدىكەن ئۇ ئەسكەرلەر. ئۇنى قۇرۇلغان شۇ ئازاد تەشكىلات دەپ قۇرۇلغاندىن كېيىن، ئۇنى شۇ پۈتۈن غۇلجا خىشارلىقىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ بولغاندىن كېيىن، ئەنە، ئوسمان باتۇر بىلەن غېنى باتۇر ئەندىن كېيىن نېقىنى ئەپ بولغان ۋاقىت، ئەندىن كېيىن كەلدى ئەمەسما. يەنە بىر نەرسە سوراپ قالسام، ئاڭلىغان بولۇپ قاپ قالسىڭىز، ئېسىڭىزگە كەپ قالار، ئاڭلىمىغان بولسىڭىز ئەمدى مەيلى-دە. ئەمدى ياق، مۇنداق، ئەمدى ئاشۇ يەردە، ئاشۇ سېيىت ھاجىم دېگەن شۇ شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىدىكى شۇ ئەسكەرنىڭكى سىزگە شۇ نېمە قىلىپ بەرگەن ۋاقتىدا، ئەمدى ئاشۇ ئادەممۇ ئەسكەرلەرنىڭ ئارىسىدا قانداق بىر ھېلىقى گەپ سۆزى بولىدىغۇ ئەمدى. خەلق ئارىسىدا ھەر خىل گەپلەر بولغانغا ئوخشاش، ئەسكەرلەرنىڭ ئارىسىدا ھەر خىل گەپلەر، مەسىلەن، بىر ئادەمنى ئەخمەتجان قاسىم سوئال قويۇش بىلەن تەڭ ئۇنى ئەخمەتجان قاسىم قوغدىغۇچىلار ئېلىپ چىقىپ كەتتى، قورال تارتىپ. ئۇنىڭدىن كېيىن ئەسكەر ئارىسىدا غۇلغۇلا بولاپ، ھەر خىل سۆز چۆچەكلەر بولاپ، ھۆكۈمەتكە قارشى مۇنداق بىر ئىشەنمەسلىك، مۇنداق نېمە بولغان ۋاقىتتەك مۇنداق ئەھۋاللار بولاپتىكەنما؟ بولاپتىكەن، ھەربىي سوت باركەن ئۇ چاغدا، ھەربىي سوت قۇرۇلۇپتىكەن ئۇ چاغدا، غېنىخان باتۇر بار، بولاپتىكەن. ھە، شۇ يەرگە يوللاپتىكەن ئۇنى. مانا ئەمدى ئۇ ئەمەتجان قاسىم ئۇ چاغدا رەئىس بولغاندىكىن، ئېلىخان تۆرە بار ئەمدى. ئەمدى ئاۋۇ ئاساسىي ما بېتوننىڭ باش ۋەكىلى بولاپ، دەسلەپ سابىرجان گېپىمدىكى، ئىككىنچىسى شۇ ئەمەتجان ئەپەندىمنىڭ ئوقۇغان تەرەپلىرى بار، ھەمدە ھېلىقى سوۋېتنىڭ يول-يورۇقىنى تامامەن قوبۇل قىلىۋاتقان تەرەپلىرى بار ئەمەسمۇ، ئۇكام؟ ئەمدى ئۇنداق بولىدىكەن، بىزنىڭ شۇ سەيپىدىن مەشەدە ئوقۇغان، مانا بىلىمىز بىز شۇنى. سەيپىدىن بىلەن بىر ئىككى قېتىم كۆردۈم مەن ئوتتۇرا ئوقۇۋاتقان ۋاقتىمدا. كەپتىكەن ئوتتۇرا 58-يىلى. 58-يىلى، ئاي، سەيپىدىن ئاشاكا مۇشۇ 58-يىلى مۇشۇ پاختا ئېرىق دېگەن يەرگە يەرلىشلەردە كادىرلاپ چۈشكەن سەيپىدىن ئەزىزە. ئۇ چاغدا كىچىكتىم، تا نېمە قىلالمايتتىم. 52، 51-يىللىرى. 58-يىلى مەن مەكتەپ، ئوتتۇرا مەكتەپ چۈشكەن ۋاقتىمدا، ئاشۇ بالا سۇ سېپىڭلار، ئۇ بۇ دەپ بىر نېمە قىلىپ، شۇ سەيپىدىن ئەزىزە بىر قول يوق، ئىككى قول يوقكەن، ئوڭ قولنىڭمۇ، سول قولنىڭمۇ. يوقكەن، ئاشۇ مۇنداق تەمەتكەنمەن شۇ چاغدا. ئاي، ۋالىي مەھكىمىسىنىڭكى، ۋالىي شۇ چاغدا دېگەن ئادەمنىڭكى باشلاپ بىر 12 ئادەم بىلەن مۇنداق قوغدىشىپ، شۇ بىرىنچى ئورتا دېگەنگە تەكشۈرگىلى چىقىپتىكەن. مەن شۇ چاغدا كۆرگەن، بىز قارشى ئالدۇق مۇنداق. شۇ ئادەمنىڭ ھەممىسى ئەشەدە ئوقۇغان، ئەمما بىزنىڭ مىجەزىمىز، خەقنىڭ مىجەزى ئۇكام. ئاش سوۋېتنىڭ غۇلجىدىكىلىرىغۇ، غۇلجىغا جىقى ئەمدى ئاشۇ سوۋېتكە باغلىق. بىزنىڭ قەشقەر سوۋېتكە باغلىق بولۇپ كەتكەن. جىق گەپنى سوۋېت بولغان. چەتنەپ كەتمەي تۇرۇڭلار، تۇتۇڭ، گېپىڭىزنى بۆلۈۋەتتىم. مانىڭ گېپىنى، ما خىتاينىڭ گېپىنى كۆزگە ئىلمىغان گەپ بىزنىڭ ئادەملەر. تۇتۇپ تۇرۇڭ، يەنە بىر گەپ بار. ئايەتكە ئىشنى بولغاندىكىن ئاشۇ سىتاژ دېگەن ئادەمنىڭكى ھەربىيلىكتىن قاچان چېكىنىپ، بۇ ئادەم نېمە قىپتىكەن؟ بۇ ئادەمنىڭ بىر ھېلىقى ئاھ ئۇرىدىغان ئۆزىنىڭ بىر پۇشايمانلىرى بارمىكەن؟ ئاشۇ ۋاقىت بولغان ئەھۋالغا قارىتا. سىزنىڭ ئاڭلىغىنىڭىزدىن-دە ئەمدى. پۇشايمان ئۇ ئادەم ماندا ھېلىقى پېنسىيە، ھېلىقى خەلق ئىشلار نېمىسىدىن ھېلىقى نېمە، مائاش بېرىدىكەن شۇ چاغدا. مائاش بەردى دەيدۇ. ئازراق بىزمۇ 10، 20 نەچچە كوين بېرىدۇ دەپ شۇ دېدى. ئەمما مانا پۇشايماننىڭ قالسىدا ئەسكەرلىكتىكى گەپنى دېمە ئۇكام دېسەڭ، جىق قاينام چىقىپ كېتىپ بېرىمىز. ئەمدى ئۇ چاغدا بىز ئەمدى ياش ۋاقىتلىرىمىز، ياش ۋاقىتلىرىمىز. ئەمدى ئۇ ئىدىيىمىز ئۇ چاغدا. سوۋېتكە مايىلراق بولغاندىكىن بۇ خىتاينى كۆزگىمۇ ئىلمىدۇق، ھەم يوقىتىپ كەلدۇق زادى. ئۇ خىتاينىڭ ئىشى بىزنىڭ كۆزىمىزگە ئىلمىدۇق دېدى. لېكىن 57-يىلغا خىتاينىڭ نېمىسى يوق ئەمەس ئۇكام. مەن ئۆزۈمنىڭ كۆرگىنىنى دەپ بەرسەم، كۆرگىنىنى دەپ بەرسەم، مەن 58-يىلى خىتاي زادى ھازىر سىزنىڭ كۆرگىنىڭىزگە ئاستا-ئاستا ئۆتىمىز دەپ بىر تېمىلارنى دېدىڭىزغۇ، شۇ تېمىنىڭ ھەر بىرسىدە ھەر قىسىم توختىلىمىز. ھازىرقى بۈگۈنكى مۇھىم سانىمىز ئاش ئادەمنىڭكى، شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيە ماناس دەرياسىدا ئەسكەرنىڭكى ئاغزىدىن ئاڭلىغانلىرىڭىزدا، شۇ ئادەمنىڭكى شۇ مەزگىلدىكى نەرسە كۆرگەننىڭ ياغى قانداق بىر ئەسكەرلەر ئىچىدە بىر غۇلغۇلا بولاپ، ھۆكۈمەتكە قاراتقان ئەسكەرلەر ئوتتۇرىسىدا بىر ئىشەنمەسلىك، مانداق بىر نېمىلەر ئوتتۇرىسىدا بىر ئەھۋاللارنى سۆزلەپ بەرگەن نېمىلىرى بارمۇ؟ يا، ئۇ نېمىلەر نېمە بولاپتىكەن؟ غۇلجىدا، بۇ ئەسكەرنىڭ ئارىسىدا ھېلىقى ئېكىپلار ھېلىقى باشقا يەرگە ئالماشتۇرۇۋەتتىم، يوقىلىۋەتتى ھېلىقى ئەسكەرنى. ئېنىڭدىن كېيىن غۇلجىدا قازاق ئەسكەرلەر چىققان ۋاقىتتىكەن. ئېلىخان تۈرمە ئەكەپ كەتكەندىن كېيىن. قازاق ئەسكەرلەر دەيمەن. قازاق ئەسكەرلەر بارمۇ شۇ يەردە دەلىلخان دېگەنلەر. شۇلار بىزنىڭ مانا رەئىسىمىز قېنى دەپ غۇلغۇلا قىپتىكەن. لېكىن ئۇيغۇرلار ئوسمان غازىنىڭ گېپىنى، ھە، شۇ غۇلغۇلا قىلىشىپتىكەن. قىلغاندىن كېيىن ئەمدى ما ھوقۇق ھېلىقىدەك ئەمەتجان ئەپەندىنىڭ ئۆلۈم ۋەقەسى بولغاندىن كېيىن، ناھايىتى ئۇستىلىق بىلەن سەيپىدىننىڭكى، سەيپىدىن ناھايىتى چىڭ تۇرۇپ، ئومۇمەن نېمىگە باغلىق ئەمەس، ما سەيپىدىننىڭ نېمىسىگە. تامامەن باغلىق. ئاكتىۋلىرى بولمىسا باركى، ئۇمۇ ئاش ئەسكەردىن سىزلەرنىڭ قالغان ۋاقتىڭىزدا ئاش ئايروپىلان ۋەقەسى، ئاشۇ ۋاقىتتىكى بولغان ئاشۇ نېمىدىكى، شۇنىڭ قانداق قارايكەن، ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئاڭلىغان نېمىلىرى، شۇ مەزگىلدىكى ئەسكەرلەر ئىچىدە تارقالغان گەپ سۆزلەردە قانداق گەپلەر باركەن؟ ئۇنىڭ ئىشەنمىدى دەيدۇ. ئۇنىڭ ئىشەنمىدى، نەچچە خىل گەپ بولدى دەيدۇ. بىرسى راست ئۆلەتتى دەيدۇ، بىرسى يالغان ئۆلەتتى دەيدۇ. ئەمما بىزنىڭكى، بىز ھەرقانچە بولسا، ھەرقانچە بولسا دېدى، نېمە، ئەسىد ھاجىم دېدى. ھەرقانچە بولسا، ئەمما بىز ئۇنى سوۋېتنىڭ بىر رېسپۇبلىكىسى بولىمىز دەپ چۈشەندۇق دېدى. ھەرقانچە بولۇپ خىتايلارغا كۆز ئىلمىدۇق دەيدۇ. ئەمما بۇمۇ ئىكەنكى، بىزنىڭ پۈتۈن تۈزۈمىمىز، ئەسكەرنىڭ باشلىقى، ئەسكەرنىڭ ئاتىلىشى، كىيىم-كېچەك ھەممىسى سوۋېت نۇسخىسى بولغاندىكەن، ئىزوت كوماندىرى، پولكوۋنىك دېگەن گەپلەر ئاتىلىشى ھەم كىيگەن كىيىمى جۇنىڭ لوكسقا ئوخشاش. بولغاندىكىن بىزنىڭ ئۇ خىتاي خىيالىمىزغىمۇ كەپ باقماپتۇ دەيدۇ. مۇنداق بولۇپ، بىز ئەمدى سوۋېتنىڭكى بىر رېسپۇبلىكا بولۇپ كېتىمىز دېسە، ياۋاش-ياۋاش ئېرىتىۋەتتى دەيدۇ. ياۋاش-ياۋاش ئېرىتىۋەتتى، مەنمۇ ئەقلىمدىن قالدىم، ئۇكام. ئەمدى ئۇ چاغدا گەپنى ئەسلىسەك، شۇ مانىڭ سىياسىتى شۇ، ھازىر مەن ما گەپ دېگىنىمۇ 33 يىللاپ قاپتۇ ما گەپ دېگىنى. 33 يىلنىڭ ئالدى گەپ ئەمەس ماۋۇ. شۇ چاغدا ئەمدى بىزنىڭ، ئەمما ھازىرقىدەك بولاپ كەتمىگەن، ئۇ چاغ 70 نەچچە يىللىرى، 80 يىللىرى، 90 نەدە ھازىر. قالدۇرۇپ قالغان خاتىرىلىرى ۋە نېمىلىرى سىز شۇ چاغدا ئاشۇ ئادەمنىڭ دەپ بەرگەن نېمىلىرى خاتىرە قالدۇرۇپ قالغان بىر نېمىڭىز يوق ئەمىسە؟ يا، يا، خاتىرە قالدۇرۇپ، مەن ئۇ ئادەم دېگەن گېپىنى، مەن ئۆمەروفنىڭ گېپىدىن جىق ئاڭلىغان. ئۆمەروف ئۇ بىزنىڭ مەھەللىدىن بەش-ئالتە يەرگە بېرىپتىكەن. شۇ ئەمتى ئەيسا، ھازىر ئېسىمدە بار، ئىزاق قاسىم، ئەمتى ئەيسا، يەنە ئابدۇرېھىم ئەيسا دېگەنلەر بېرىپتىكەن. ئۇلار ئازراق نېمە مائاش ئالىدىكەن شۇ. ئاشۇ نېمە غۇلجىنىڭ نېمىسىدىن مائاش، ئاشۇ ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ نېمىسىدىن مائاش ئالىدىكەن. ئاز بىر خەلق ئىشلار ئىدارىسىدىن بېرىدىكەن. ما ئۆمەر دېگەن ئادەم رەسمىي كوماندىر بولغان ئادەم، ئۇ، ئۇنىڭ تەربىيەلىگەن ئەسكەرلىرى نېمە، قەشقەر ساقچى ئىدارىسى نېمە، گۇڭئەنجۈگە كىرىپ بەردى، ئەسكەر باشلىقى بولدى، ۋەگىمۇ ئەسكەرلىك، بىز يۇرتتىن چىققان ئادەملەر ئەسكەرلىك ئالدى. كېيىن مەدەنىيەت ئىنقىلابى باشلىدى، مەدەنىيەت ئىنقىلابىدا جىق رەسۋا قىلىۋەتتىمەس بۇ ئادەم سۆرەپ يۈرۈپ. ئاي، تاش سودىغا ئېچىق تارىخقا شۇ ئادەم سۆرەپ يۈرۈپ، سەن مانداق قىلدىڭ، ئۇنداق قىلدىڭ دەپ. ئۇ ئادەم بىر نەچچە قېتىم ئۆلتۈرۈپ باققان، ئىچىدە بار سوراپ باققانسىز، مانا قورال تۇتقاندىن كېيىن بىر خىتاي ئۆلتۈرۈپ باققانتىڭىز دەپ سوراپ باقتىڭىزمۇ؟ نېمە دەپ؟ خىتاينى بىر نەچچىنى ئېتىپ ئۆلتۈرۈپ باقتىڭىز دەپ سوراپ باقتىڭىزمۇ؟ ھە، سورىدىم، بىر ئوندەككە كىشىلەر كەپتۇ، ئۇ گەپنى دېمە. ھەتتاكى ئوت قويغان يەرلىرىمىزمۇ بار دېدى. ئەمدى بەك ئېچىنىشلىق يەرلىرىم بار. ئۇنى ئۆلتۈرۈشتىن بەك قىيىن. خىتاينى ئۆلتۈرسىمۇ باشقىچە بولىدىغان گەپتە، ئەمدى دۈشمەندىن بىرنى. ھە، ئۇ بىزنىڭ ئادەملەرمۇ ئۆلتۈردى دەيدۇ، بىزمۇ قەبىھ ئۆلتۈردۇق دەيدۇ. شۇنداق بولىدۇ ئەمدى ئۇ. ھە، ھە، ئۇ ئەسكەر دېگەندە ئانا قايرىمايدىكەنمىز دەيدۇ، بۇيرۇق كۈتۈپلا، بۇيرۇق كۈتۈپلا، ھەتتا نېمىنىڭ ئالدىدا بولغان ۋەقەمىكى، ئاشۇ خوجام نىزامىنىڭ ۋاقتىدا بولغان ۋاقىتتىكى بىر ۋەقەلەر، ئاشۇ قاراشەھەر توقاش قىلىپ، شۇ جىق ئەسكەرلەر، خىتاينىڭ ئەسكەرلىرى ئۈچۈن ئوقنى زايە قىلماڭ دەپ، قومۇشلار ئوت قويغان يەرمۇ بار ئىكەن. ئوتۇنغا جۆيلەپلا كۆرسە قومۇشنى قويۇپ، ئوت قويۇۋەرگەن يەرمۇ بار ئىكەن. ئۇنداق ئۆتكۈر، ئۇ سوقاش دېگەندە، ئۇ رەھىم قىلىدىغان ما ئادەمنىڭ ياشى يا قەبىھتىن دېگەن گەپ بولمايدۇ. ئاي، قارىغا ئالىمىز دەيدۇ. جان كۈچ كەلسە ئاتىمىز. ئۇ مېنى ئاتمىسا، مەن ئاتمىسام، ئۇ مېنى ئاتىدۇ ئەمەسمۇ دەيدۇ ھوجام. ئۇ ئاتمىسا مېنى ئاتىدۇ ئەمەسمۇ؟ بۇنداق نېمە سوقاش دېگەن دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ما دىنىي مەسىلىدە باشقا يولنى تۇتۇپ، مەن نەگە ھەج قىلغىلى كەلدىم دەپ بەرگەن. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئاخىرقى مۇنداق ئۆزىنىڭكى ھاياتىنى ئەسلەپ، ئاشۇ بىر دۆلەتكە، ئەمدى پۇقراسى بولاپ، دۆلەتنىڭكى ئەسكىرى بولاپ، تاجاۋۇزغا قارشى كۈرەشنى قىلىپ، شەرقىي تۈركىستان دۆلىتىنى قۇرغان بىر ئەسكەرنىڭكى ئۆمرىنىڭ ئاخىرىدا ھەرەمگە بارغان ۋاقتىدا ئۆزىنىڭ شۇ دەۋرلىكىگە بىر قاراپ، ئۆزىنىڭ ھاياتىنى خۇلاسىلەپ بىر سىزگە بىر قالدۇرغان گەپ سۆزلىرى بارمۇ؟ ئەمدى پۇشايمان قىلغان يەرلىرىمىز بار دەيدۇ ئۇكام. ئەمدى بۇنى دەپ كەلسەك، كىمگە دۆڭگەيمىز، بۇنى ئەسكەرگە دۆڭگەمدۇق، باشلىق دۆڭگەمدۇق، كىمگە دۆڭگەيمىز دېدى ئۆزى. قارشىسىنى قىلىمىز. بىزدىكى بىر گەپ، بىر نادانلىقىمىزدىن، جاھىللىقىمىزدىن. ئەمدى باشلىق ئىشلەيدىغان ئادەم، باشلىق ئىشلەيدىغان ئادەم دېگىنى، ئەمدى باشلىقىمىز راۋۇس بولمىسا، راۋۇسنىڭ ئىدىيىسى، راۋۇس مۇشۇ نېمىگە قارىتا ئەمدى؟ بۇ ياشاش توغرىسىدا، مۇستەقىللىق توغرىسىدا بولمىسا بولمايدىكەن دەپ دېسە، بىزنىڭ ئىدىيەمىز بىلەن مۇستەقىللىق بولاش بار، لېكىن مۇستەقىللىقتىن كۆپرەك سوۋېتنىڭكى تەسىرى جىق بولغاندىن كېيىن بىر رېسپۇبلىكىلار قۇرىمىز دەپ چۈشىنىپتۇق دېدى. ئۇ كاللىمىزدا باركەن دېدى. بىز شۇنىڭ تۈزۈمى بولغاندىن كېيىن، قورال-ياراغ ئۇنىڭدىن كېلىۋاتقاندىن كېيىن، ئۆرپ-ئادەتلىرى ئۇنىڭ بولغاندىن كېيىن، ئىچىدىغان ھاراق ۋە ۋودكىلىرى شۇ يەردىن كېلىۋاتقاندىن كېيىن، ماندا بوپتۇ. خىتاي بىلەن، بۇ خىتاينى كۆزگە ئىلماپتۇق دېدى. ئۆزى ئىلمايتتۇق زادى دېدى. تا 90-يىل كەلگەن نەدە زادى؟ بۇ 2017دىن تارتىپ كۈچەپ كەتتى ئەمەسمۇ خىتايلار؟ سىز بىلىسىز، ئۇكام. يەنى شۇ ئاشۇ ئادەمنىڭ ئەۋە دېگەن گېپىڭىزدىن ئاڭلىدۇق. ئەمدى ئەلىخان تۈرەمنى تۇتۇپ ئەكەتكەندىن كېيىن، قازاقلار ئازراق بىر غۇلغۇلا قىلىپ، نەگە كەتتى دەپ ئىز-دېرىكىنى قىلغىلىق. لېكىن ئۇيغۇرلار بۇ توغرىسىدا ئېغىز ئاچمىغىلىق، شۇنداققۇ؟ ھە، ئېغىز ئاچمىغىلىق. ئەمدى بۇنىڭ ئوتتۇرىسىدىمۇ زىددىيەتلەر باركەن، ئۇكام. بەزى ئۆزبەك دەيدىغان، ئەمدى بۇ، مەن شۇڭا يالغان گەپ قىلىشقا قاتتىق ئۆچ، ھاياتىم مەن ئىنقىلاب بولسىمۇ، يالغان گەپ سۆزلىگەنگە، كۆرمەي تۇرۇپ سۆزلىگەنگە بەك، بەك ئۆچەم بار مېنىڭ. ئەمدى ئاش ئادەمنىڭ دېيىشىمۇ ئەمدى، يا شۇ، مەن ھازىرمۇ دەيمەن، مۇستەقىل. يا كىمدىن كىم بولسۇن، توغرا بولسۇن، ھۆكۈمەتنى قۇرۇۋالساق، ھۆكۈمەتنى قۇرۇۋالساق، قايسى يول بىلەن ئىقتىسادىمىزنى بېرەمدۇق، ئالتۇننى بېرەمدۇق، پېترولنى بېرەمدۇق، نېمە قۇرۇۋالساق، كېيىن تەرتىپ سالغىلى بولىدىكەن ئەمەسمۇ؟ مانا مۇستەقىللىق دېگەن قاتتىق بىر يوغان ئىشكەن. مەن ياشاپ باقتىم بۇ ئىشتا. مەيلى چاپراسىيە بولسىمۇ، مەيلى ئۆز ئىگىلىكىم بولسىمۇ، مەن مىشەدىن ئۇكام، ئۇنى دېسەك جىق گەپ. مىشەدىن 500 دوللار بىلەن مەن كېچىسى نېمە قايلاپ بەرگىن دېسە، قىلمىدىم مەن. نېمىشقا خەقنىڭ قولىدا ئىشلەيمەن؟ مانداق ساراڭ ئادەم مەن. نېمىشقا پۇل دەپ ئادەم خەقنىڭ ئەمرىدە ئىشلىگەن ئىش دېگەن بۇ ئادەمنىڭ ۋىجدانى كۆتەرمەيدۇ. مەن شۇنى بىلىپ تۇرۇپ ئەشەدىمۇ نۇرغۇن ئىشلارنى چېتىلدۇق. لېكىن ھەرەمدىن تۈرمىگە چىقىپ باقتىم مەن دە، ھەرەمدە تۈرمە 25 كۈن ياتتىم مەن. ھەرەمدە. ئاي، شۇنى كۆرىمەن دەپ، خىتايدىمۇ بىر ئاي تۈرمىدە ياتقان. شۇنداق مىنەججىم بىر ئادەم مەن. ئاجايىپ ھېكايىلىرىم بار، نېمە دېسە. ئادەم بۇ مۇستەقىللىقنى بۇ ئىدىيەدە ۋىجدان بىلەن بولغان نېمىكەن بۇ. بۇ دادام دەيدىغان، بالام، سەن پىتىرداپ قالدىڭ. ئەي، ياشاڭ. بۇ ئەل كىيسەڭ، ئېلىڭ كىيە، سۇغ كىيسەڭ، بېلىڭ كىيە دېگەن گەپ بار. بىز بېشىمىزنى چىقىش خەق نېگىلىمىسا، سەن بىر ئىككى دەم كۈتۈڭلار، ئۇغامدا بۇ، ما ھۆكۈمەت دېگەن تاش بولىدىكەن، بىزگە ياڭاق قولىغا چېقىۋېتىپ قالدىكەن ئاخىرسىدا. ھازىرمۇ ئىدىيەمىز بىرلىك كەلمەيلا بولۇۋاتقان گەپ. يا مۇشۇ 50 مىڭ، بۇ تۈركىيەدە، مۇشۇ ئىستانبۇلدا 50 مىڭ ئۇيغۇر بار دەيدۇ. 50 مىڭ ئادەمدىن بىر ئەڭ ئاخىرقى بىر سوئالنى ئالايلى، شۇڭا پروگراممىنى نېمە قىلايلى. 20 مىڭ قوشۇلغان نېمە بولاتتى؟ نېمە بولاتتى؟ نەچچە ئادەم دېدى ماڭا، ۋاي ھاجىم، مېنىڭ ئىسمىمنى سىز دېمىسىز جۇما. مەن 2017-يىلى جېنىمنى قولتۇقۇمغا قويۇپ باردىم مەملىكەتكە. شۇ خىتايلار ئۇرۇشۇپ كەلدىم مەن شۇ. بۇ ھېكايىلىرىمنى جىق مېنىڭ. ئەمدى ئاشۇ ئادەمنىڭكى، يەنە ئاشۇ ئادەمگە قىزىقىۋاتقان نۇقتا، ئاشۇ ئادەمنىڭكى نېمىسىدە، ئەمدى ئاشۇ ئىش بولۇپ كەتكەندىكىن ئەسكەرلەر ئارىسىدا بىر غۇلغۇلا بولۇپ شەكىللىدى. ئەخمەتجان قاسىم ۋە ئېلىخان تۈرەملىكى ئىككىسى بولغان قانداق بىر كۆز قاراشلار ئەسكەرلەر ئارىسىدا بىر نېمىلەر باركەن. بۇ توغرىسىدا سۆزلەپ بەردىمۇ؟ يا دېدىمۇ دەپ. يا نېمە، ئاشۇ سەندىن چۈشتى دېدى ئەسكەر. بوينىدا قوپال شۇلار. ھەممە ئىنسان بار ئەمەسمۇ ئىنسان دەپ. سەنلەر بۇلار، ھە، نېمە دەيسىلەر، نېمە دەيسىلەر، نېمە دەپ گەپ قىلىۋاتىسىلەر بۇ يەردە؟ قان كېچىپ كەلدۇق، قاننى بەردۇق بىز. ئۈرۈمچىگە كىرىمىز دېسە، مانا توختاپ تۇرۇڭلار، گەپ بولاپ قالدى، بېسىم قىلىدىغان بولدۇق، پۈتۈشىدىغان بولدۇق دەپسە، كىم بىلەن پۈتۈشىسىلەر دەپ سال دەپتىكەن. كۆتەر، كۆتەر، قېنى ئەسكەر قوماندان دېگەن، ئىككى پۇگەنلىرى باركەن، ئەمەتجان ئەپەندىمنىڭ، ئابدۇرېھىم ئەپەندىمنىڭ بار. ھەم ئەسكەرلەر بار. كومىتان كۆتۈرۈپ ئەسكەر دەيدۇ. كۆتەر، كۆتەر، قانداق قورالنى تەييارلاپ ئېلىۋال دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭ شۇنىڭ ئىچىدىن بىرسى ئەمدى بىر ۋىجدانلىقتىن بىر يەنى غەۋغا قىلساقمۇ، غەۋغا نەچچە دېدىم، غەۋغا قىلساڭلار، يا قىلساقمۇ، قوماندان دېگەن بۇ ئەسكەرلىك سەن، ئەسكەرلىك قىلغان ياپقانمىدى، ياق دېسەم، ئەسكەرلىككە يېزىلغان ئۆتكەن ھىندىستان سوقۇشىدا. ئانا پومچىك بايدىخاننىڭ بالىسى ئېلىۋەتكەن. بىر بەش-ئالتە كىلو ئەسكەر بولۇپ. شۇنىڭ بىلەن، دېسەم، يا، بۇ ئەسكەر دېگەن باشقا گەپ ئىكەن. قوماندان بۇ، ئاغزىدىن چىققاننى ئىجرا قىلمىسا بولمايدۇ. ئات دېگەندىكىن، سەن نېمىشقا دېمەيسەن، ئاتىسەن دېدى. تۇر دېگەن تۇرمىسا بولمايدۇ ئۇنىڭدا. بۇ ما ھۆكۈمەتنىڭ ئىشى، ما خەلقنىڭ ئىشى باشقا. بۇ ئەسكەر دېگەن مۇنداق گەپكەن دەپ شۇنداق دەپ بەرگەن ماڭا. ئۇ ئات دېگەننى ئاتمىسا، ئۇ قوماندانغا بويسۇنمىسا بولمايدىغان گەپ، بۇنى ئاپىرىپ جازالايدۇ، ئۇنىڭ قائىدە تۈزۈملىرى بار دەپ بەردى. رەھمەت، بۈگۈنكى ئاساسلىق سۆھبىتىمىز ئەمدى ئاشۇ نېمە بولۇپ قاپ قالدى. يەنە شۇ شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىنىڭ ئاشۇ ماناس دەرياسى ئەسكەرلىكىنىڭكى دەپ بەرگەن ئازراق بىر تارتىشتۇق. بۇنىڭدىنمۇ بەزى نەرسىلەرنى يەكۈنلەپ چىقتۇق. ئاڭلىغۇچىلارمۇ، كۆرگۈچىلەرمۇ بۇنىڭدىن بىر نەرسە يەكۈنلەپ چىقتى دېگەن گەپ. بۈگۈنكى سۆھبەتنى مۇشۇ يەرگە توختىتايلى. سىزنىڭكى ھېكايىڭىزنى كېلەر قىسىمدىن باشلاپ باشلايلى. يەنە قىلساق ۋاقىت ئۇزىراپ كېتىدىكەن، قانداق؟ ياق، مانا بىر مانا 58 ئۆزۈم كۆرگەن بىر خىتاينىڭ بىر ئەشەددىي ئىشىنى دەپ بېرەي، قىسقىلا دەپ بېرەي. خوش، خوش، خوش. 1958-يىلى مەن ئاشۇ بىرىنچى ئورتىدا ئوقۇۋاتقان ۋاقتىمدا، بىرىنچى ئورتىدا. ماۋۇ خىتايچە خەتنى ئوقۇيدىغان ۋاقىت، تېخى يېڭى كەلگەن ۋاقىتكەن. بىزنىڭ 58-يىلى تۆمۈر پولات ئېرىتىدىغان ۋاقىتى. بۇ خىتاينىڭ ئۆچمەنلىكىگە قارىتا دەيمەنغۇ بۇ گەپنى. بىزنىڭكى ھېلىقى 58-يىلى مەكتەپتە دولنا پەش دېگەن بىر قۇرۇلۇپ كەتتى، تۆمۈر ئېرىتىدىغان. بىز ئەمدى ما يېزىدىن كەلگەن بالىلار ئەمدى ياتاق ياتىمىز، مەكتەپنىڭ دائىرىسىمۇ كەڭرى، شۇ چاغدا 2000 نەچچە مىڭ ئوقۇغۇچى باركەن. مەلۇم ياتاق قىلىۋالسا، كېچىدە پوستقا ئورۇنلاشتۇردى. بىزنىڭ نۆۋەت كەلگەندە شۇ خەچىچىڭ دېگەن بىر خىتاي بىلەن بىر پوستقا كېلىپ قاپتۇق. خەچىچىڭ دېگەن بىر خىتاي خەنزۇچە دەرس بېرەتتى. شۇ 58-يىلى ئىكەن. ئەمدى بىز بىر ئىككىيلەن ئاشۇ ياتاقتىن بىز ئوقۇتۇۋەتتى، سائەت 12دە بولغان گەپ. سائەت 12دە ئوقۇتۇۋەتتى، بىز 2 سائەت ئىككى قىش تۇرىمىز. 2دىن كېيىن باشقا بالىنى ئوقۇتىمىز، يەنە ئانداق قىلىپ، 2 سائەتتە 2 سائەت مەكتەپتىن ئايلىنىمىز. ھەم تۆمۈر تەشەك بىلىمى بار، ھەم دولنا پەش بار، ھەم ھەر خىل ئەمدى، ھېلىقى كارخانا قۇرغان ۋاقىتلار، موزىلىق، ياغاچچىلىق. شۇ چاغدا شۇ بىزنى ئوقۇتتى، ئۇ كەلسەك، سىنىپنىڭ ئىشخانىسىغا، مۇدىر ئىشخانىسىغا كەلسەك، سوغۇق قىش ۋاقتىسى، بىرىنچى ئايدا دەيدۇ. بىرىنچى ئايدا، مەن ئۆزۈمنىڭ كۆرگىنىدە ئېيتىمەن. تاممەش بارتۇ، ئورۇسلارنىڭ سالغان تاممەش. سىنىپتا تاممەش دەيمىز، مۇنداق ئىككى سىنىپنىڭ ئارىلىقىدا بىر مەش بار، تاممەش دەيتتۇق ئۇنى. شۇ ئوتمۇ ئۆچۈپ قاپتۇ. ئەمدى ئۇ خىتايمۇ، خىتاي خەچىچىڭ دېگەن خىتاي، خانىم خىتاي. ئۇمۇ توڭلاپ كېتىپتىكەن. سىلەر مۇندا، مەن مۇندا ئىشخانىدا تۇتۇپ تۇراي، سىلەر يەنە ئايلىنىپ كېلىڭلار دېدى. ئايلىنىپ كېلىپ كەلسەك، شۇ بىرەر سائەت بولدى دەيدۇ. قارىساق، سائەت قاراپ، سائەت 9دە، چىقىپ كېتىپ، ئايلىنىپ كېلىڭلار، ئوقۇتۇپ قويۇڭلار دېدى. ئوقۇتۇپ قويدۇق، ئوقۇتۇپ قويدۇق. كېيىن تاڭ چىققاندا، خىتاي، خەچىچىڭ دېگەن خىتاي، سائەتنىڭ، تامدىكى سائەتنىڭكى، قاپاق سائەتنىڭ چارەككە بىر سائەت ماڭدۇرۇپ قويۇپتۇ دېدى. ماڭدۇرۇپ قويۇپتىكەن. ئۇ گەپنىڭ، شۇ گەپ مەقسەت شۇ ئەمدى. بىز ئۇنى ئۇقماي، ئۇ ھالغا كەلگەندىكىن سەھەر ۋاقتى داڭ چالىدىغان شۇ ئادەم، ھېلىقى زۇۋانى بىلىمى يوق. ھېلىقى ھارۋىنىڭكى قازىنىنى مۇنداق ئېسىقلىق، شۇنى داڭ چالىمىز. شۇ قايسى ئاخىرى دۇژۇر بولسا، شۇ داڭ چالىدۇ. داڭ چاپتى، چىقتۇق، چىقساق تاڭ قاراڭغۇسى دەيدۇ. تاڭ قاراڭغۇسى چىقتۇق، مەن تاڭ قاراڭغۇسى چىقتىم. قارىساق، ئۇنىڭ قارايدۇ، بۇنىڭ قارايدۇ، گىمناستىكا ئوينايمىز. يا بۈگۈن نېمىدا بۇ تاڭ ئاتمايدۇ، يا تاڭ ئاتمايدۇ دېيىشتى، مەلۇم بىر قايدا قوزۇڭ ئۇچتى. كېيىن قارىساق، 1 سائەت بۇرۇن ئەمدى داڭ چېلىۋېتىپتۇ. داڭ چالغاندىن كېيىن بالىلار ياتاق ئىچىدە غۇلغۇلا بولۇپ ئولتۇرۇپتۇ. كىم دۇژۇر بولغان، ئۇ دۇژۇر بولغان، بۇ دەپ. كېيىن تېپ چىقاردى، يەنە خىتاينى، خىتاي ساقچى نېمە، خىتاي ھېلىقى خەچىچىڭ دېگەن ئوقۇتقۇچى. كېيىن سىلەر تۇرغان شۇ، ئۇنىڭ گېپى يۈكلەندى. بىزنىمۇ ئاپىرىپ ئەمدى ھېلىقىدە مەلۇمنى سۈرۈشتە قىلدى. بۇ نېمە گەپ؟ بۇ نېمە 1 سائەت بۇرۇن داڭ چېلىۋەتكەن، ھەممە بالىلار، مەكتەپ بالىلىرى، ئۇ نېمىلەر ئويغىنىپ شەھەردىن چىقىدىغان بالىلار چىقماپتىكەن. شۇنداق شۇ خىتاينى شۇ مەكتەپتىن قوغلاندى شۇ چاغدا ھەيدىۋەتكەن. ئەمدى باشقا يەرگە ھەيدىۋەتتۇق دېدى، يا ئالماشتۇرۇپ قويدىمۇ ئۇقمايمىز شۇ چاغدا بىز ئەمدى. شۇ سىنىپتا يۆتكىۋەتكەن شۇ چاغدا. شۇ خىتاي، مەن شۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭ ھىيلىگەر ئىكەنلىكىنى، ئاشۇنداق ئادەم ئالدايدىغانلىقىنى ئاشۇ چاغدىلا 15 ياش ۋاقتىم يەتمىگەن ۋاقىت كۆرۈپ بولغان. ئەمدى يا 76-يىلى ئىچكىرىنىمۇ كۆردۈمغۇ. ئۇ چاغ ھىيلىگەرلىك بۇ جىق مېنىڭ شاھىت بولغانلىرىم جىق. مەن مانا، مەن قىستۇرۇپ قويدۇم ئەمدى. مۇشۇنداق بۇ ھىيلىگەر خىتاي بۇ. بۇنى بىز بىلمەيتتىمىز. بۇنى بىلمەي، مۇشۇ گەپ قىلغانلار ھازىر، مۇشۇ توردا گەپ قىلغانلار بۇ 2017-يىلدىن كېيىن تېخى بىلەلىدى. ئېنىڭ ئالدى ياشىمىدۇق بەر. ياشىدۇق ئەمەس. شۇ بىزچىمىزگە ئايلاپ بىر خىتاينىڭ يامان ئىشلىرى ئۇچقاچمىدىما؟ ئۇچقاچتى. شۇ تۇرۇۋالدۇق. بۇ خەق ئويغانمىسا، ۋىجداننى ئوتتۇرىغا قويمىسا، بۇ بىز بىر، ئاي، مۇشۇ نۇرغۇن ئادەم ئېزىلىۋاتىدۇ. مېنىڭ بالامدىن مانا ئۈچ بالام تۈرمىدە ئىكەن، بىز چىقىپتىمىز، ئاي، تۈرمىدە 11 يىللىق كېتىپتىكەن. يا بۇ ۋىجدان مەسىلىسى بار ئوتتۇرىدا، ۋىجدان. مەن بۇنى دەپ قويدۇم، مەن مانا قىسقىچە مۇشۇنداق ئۆزۈمنىڭ شاھىتى بولغان، ئۆزۈمنىڭ دۇژۇرنى بولغان، ئۇ چاغ پوستتا تۇردۇق، دۇژۇرنى بولدۇق دەيدىغان ۋاقىتتا، دېسەككە تۇردۇق دەيدىغان ۋاقىتتا گەپلەرنى. ئاشۇنى ئۆزۈم دەپ قويدۇم ئەمدى. ئۇنداق گەپلىرىمنى جىقىن شاھىت بولۇپ ئۆتكۈزۈۋەتتىم مەن. جىق گەپ ئۇنداق گەپ. 51-يىلى شۇ، 51 چاۋشيەنگە ياردەم، ئىجارە كەمەيتىش، شۇنداق سۇدەك، ھەممە يەرنى سۇدەك بىلىپ قويسا. بۈگۈن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇلى، ئۇنى كېلەر قېتىملىق ساندا، چاۋشيەن ئۇرۇشى، ئاشۇ نېمىلەرنىڭكى، يەر كېمەيتىش، يەر ئىسلاھاتى دېگەن ئاشۇنىڭ كېلەر قېتىم سۆزلىسەكلا. يەر كېمەيتىش بار، گۇرۇپپىلاش بار، بولۇپمۇ 58-يىل ۋەقە مەھكەم، ئاشۇ ۋەھشىي بولغان، شۇ بۇلاپ تۈگىتىش، كۆيدۈرۈپ تۈگىتىش، يەپ تۈگىتىش دەيمەن مەن. ئۇ لى شاۋچۈلەر، ئۇ ئېنىڭ ئالدىدا بولغان ۋەقەلەر ھەممىسى ئېسىمدە بار ئەمدى. مەن ماۋزۇسىنى دەپ قويدۇم. كۆپچىلىك قانچە تەلەپ قىلسا، شۇڭا جاۋاب بېرەرمەن ئەمدى. كۆپچىلىك ئىنكاس قارايمىز. بولمىسا سىز بىر باشتىن ئاشۇ سۆزلەپ بەرسىڭىز، ھەر قېتىمدا بىر ئىككى خىل تېمىنىچۇ، ئىككى تېما سۆزلەشكە نۇرغۇن سوئاللار چىقىدىكەن، مەن سوئاللارنى ئوتتۇرىغا قويىمەن. بەزەن ئازراق تارتىشىمىز، ئاشۇنداق قىلىپ، پروگراممىنى شۇ 1 سائەتتىن ئاشۇرۇۋەتمەيلى. ئەمما مەن تارتىشىشنى مەن نېمە قىلسام، ئۇنى تەھلىل قىلىشقا خېلى ئۇنىڭغا سىياسەتچى بولغان ئادەم، تارىخچى بولغان ئادەملەر بىلمىسە بولمايدۇ. مەن ۋەقەلىكنى دەپ بېرەي. ۋەقەلىكنى دەپ بېرەي. قالغىنىنى مۇشۇ بىر تەھلىل قىلىپ باقساڭلار بولدى قېنى. ئەمدى شۇ، يا مەن، ماڭا ۋىجدانىم قاينايدۇ. سوۋېت ئامانلار قىلغان ۋاقىتتا مەن بۇلارنى ئەكەلمەپتىكەن. ئىككىنچى جەمئىيەت قۇرغان ۋاقتىدا ئەيسا ئەپەندى بىرلەشمەپتىكەن دېگەن گېپىمىز بار. ۋەزىيەتنى چۈشەنمەيۋاتىمىز شۇ چاغدىكىلەر. ئۇنداق ئەمەس ئەسلىدە. ئەسلى ئۇلار سوۋېت ئامانلار قاتتىق زەكىي ئادەمكەن. ھۆكۈمەت قۇرغان ۋاقتىدا غوجام نىزامى شۇ يىغىندا يوق. شۇ يولنى شۇ رەئىس قىلىپ بېكىتتى. مەن بۇلار شۇ تۈركىستان ئازاد قىلىمىز دېمىسە، 2000 سەپ ئالتۇننى ئېۋەتەمدۇ بەرگە؟ يا بۇ غەلىتە گەپ بۇ. گەپنىڭ راستىنى بىلەلمەيدىمىز. ئىككىنچى جۇمھۇرىيەتتىمۇ، ئىككىنچى جۇمھۇرىيەتتىمۇ ئەسلى بۆلۈنۈپ كېتىپ قالغان گەپ بار. ئۇ ئەيسا ئەپەندىم، ئۇ ئوسمان باتۇر، ئۇ مەسىت يىلمازلار ئەمەت شاھ بىلەن كۆرۈشەپتىكەن. كۆرۈشەپتىكەن. ئۇلار دېگەن يەرلىرىم بار. ئۇ گەپلەر جىق گەپ ئىكەن. بىز ئىدىيەمىزنى ئازاد قىلمىساق بولمايدۇ، ئىدىيەمىزنى. ئۆزىمىز ئىسلاھ قىلمىساق بولمايدۇ. گەپ شۇ. بولدى، رەھمەت. ئەمىسە قالغىنى كېلەر ساندا يەنە ئاستا-ئاستا كىرەمىز. ھەر نېمە ئىككى سان، ئىككى نۇقتىدىن يورۇتۇپ بېرەمىز. بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەرگە ئاخىرلاشتۇرىلى. ئەمدى ئۇكام، مېنىڭمۇ يېشىم بىر يەرگە بېرىپ قالدى. ئەگەر خەلق ھەقىقەتەن ئاڭلاينى دەپ قالسا، ئەمدى بىر نەپەستىن قالساق يوق ئەمەسما، يېشىم بىر يەرگە. بەزەن مېنىڭمۇ نەپسىم سىقىلىپ قالىدۇ. بولسا، ئەمدى باشقىلارمۇ ئاڭلاتتى، ئۇ تاغدىن باغدىن. ما سىزدەك تەپسىلىي ئاڭلاينى دېگەن ئادەملەر يوق. ئاڭلايدۇ، شۇڭا، ئاڭلايدۇ. شۇڭا تەپسىلىي ئاڭلايمەن دېسە، خىتاينىڭ كەلگەندىن تارتىپ ئۆزۈم شاھىت بولغىنىمنى ئۆزۈم تۇتۇپ، ئۆزۈم شۇنىڭ ئىچىگە ئارىلىشىپ قىلغان نى پاكىتلىق مىسال بار. شۇ خەۋىرىڭىز بولۇپ قالسۇن. بولدى، بولدى. مەن شۇ بىزنىڭ پروگراممىمىز تۆت قانال تارقىلىدۇ. فېيسبۇك، ئىنستاگرام، يۇتۇب، تىۋىتتېردىچۇ. ئۇندىن باشقا ساقلىنىپ ماڭىدۇ مانا بىر نەرسىلەرنىڭكى. بىر ئارخىپ شەكلىدە بولۇپ قالدىچۇ بۇ. چۈنكى سىزنىڭ سۆزلەپ نۇرغۇن نەرسىڭىز، سىزنىڭ ياشىغان دەۋرىڭىز ئۇزۇن، نۇرغۇن نەرسىلەرنى كۆردىڭىز، بىلدىڭىز. خىتاي تاجاۋۇزچى ھاكىمىيىتىنىڭكى شەرقىي تۈركىستانغا يېڭى بېسىپ كىرگەندىن تارتىپ نۇرغۇن نەرسىگە سىلەر شاھىت. بىز نۇرغۇن ئىشلارنى بىلمەيمىز. مەن مەسىلەن كۆرگەننى دەپ بىلمەيدىمغۇ، كۆرگەننى دەپ. ئاپام چوڭ دادىمىزدىن ئاڭلايتتۇق. ئۇنىڭدىن بۇنى ئاڭلاپ نۇرغۇن نەرسىنى ئۇنتۇپ كەتتۇق. ھازىر ئەمدى بۇ ھەقتە يېزىلغان كىتابلىرىمىزمۇ قالمىدى. خىتاي ھەممە نەرسىنى كۆيدۈرۈپ يوق قىلىۋەتتى. دىياسپورادىكى ئەھۋالىمىز ھەممىمىزنىڭ ئۆزىمىزگە ئايان. شۇڭلاشقا مۇشۇنداق سىلەرگە ئوخشاش ئۇزۇن ياشىغان، نۇرغۇن ئىشنى بىلىدىغانلار، كۆرگىنىڭلارنى، بىلگەنلىرىڭلارنى سۆزلەپ بېرىڭلار. خەلقىمىز قىزىقىدىغانلىرى ئاڭلايدۇ، قىزىقمىغانلىرى بۇ نەرسە بىر يەنە ئارخىپلار ساقلىنىپ ماڭىدۇ بۇ نەرسىلەرنىڭكىچۇ. ئۆزۈڭلار كېتىپ قالمىسۇن، يالغۇز سىزگىلا ئەمەس، باشقا ھەممە مۇشۇ ئېكراننى كۆرۈۋاتقان باشقىلارنىڭكى قايسىڭلار قاپ قالسا ئۆزۈڭلارنىڭ بىلىدىغان ھايات نېمەڭ يولۇڭلاردا كۆرگەن بىلگەنلىرىڭلارنى ئورتاقلىشىڭلار. بۇ ئارقىلىق ئىچىڭلارمۇ بىر دەردلىرىڭلار بوشاپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا خەلقىمىزگىمۇ نۇرغۇن نەرسىلەرنى قالدۇرۇپ قويىسىلەر. نۇرغۇن نەرسىنى خەلقىمىز ئاڭلاپ، نۇرغۇن نەرسىلەرنىڭ تېگىگە يېتەلەيدۇ. مەقسەت شۇ. مەقسەت شۇ. بۇ يەر بىزمۇ ۋاقىت ئۆتكۈزەلمەي، كۈن كەچ قىلالماي ئولتۇرۇپ قاراپ قالغان يېرىمىز يوق. پايدىلىكىم بولغان مۇشۇ ياش چوڭلارمۇ بىر-بىرلەپ كېتىۋاتىدۇ. ھايات ۋاقتىدا شۇلارنىڭ بىر ئۆز ئاغزىدىن ئاڭلىغان بىلگەنلىرىنى بىر سۆزلىتەيلى دەپ. مەسىلەن، سىزگە مانا ماناس دەرياسىدا ئەسكەر بولغان شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيىسىنىڭ ئادىمى مانا مەككىدە 3 ئاي، 4 ئاي بىللە تۇرۇپسىز. مەسىلەن، مەن بولۇپ قاپ قالسام، مەن ھاياتىمدا ئۇ ئادەمنىڭ يېنىدىن كەتمەيمەن دەپ، نەگە بارسام نېمە دەپ شۇنى يېزىپ ماڭىمەن، خاتىرە قالدۇرۇپ. ئەمدى بىزگە ئۇچرىمايدىكەن، ئۇچراپ قاپسىز، ئۇچراپ قاپسىز، سۆزلىتىمىز يەنە. بۇنى ئاستا-ئاستا ئېلىپ چىقىمىز ئادەملەرنى. يەنە قىزىقىۋاتقانلار بار، بىزمۇ سۆزلەپ بېرىلى دېگەنلەر بار. مەلۇم ۋاقىت ئورۇنلاشتۇرۇپ، بۇنى باشلايمىز يەنە ئاخىرىدا. شۇنداق بولسۇن. ئۆتمۈشنى بىلمىگەن ئادەم كېلىنچەكنى بىلمەيدۇ دېگەن گەپ بار ئەمەسمۇ؟ شۇنداق، شۇنداق. ئۇنداق سىلەرگە سالامەتلىك تىلەيمەن. جانابى ئاللا ئۆمۈرلىرىنى ئۇزۇن. رەھمەت، ئۇكام، ئۇزىرىپ كەتمىسەم، ما گەپنى ئاڭلايدىغان ئىشىڭ بولسا. بولمىسا، مەنمۇ بىزنىڭ كەتتى، ئۆزۈم ئۇ دۇنياغا ئېلىپ كېتىمەن. بالىلىرىمغا دەپ بەرمەكچى ئىدىم، بالىلىرىم مەن ھەقىقىي بىلىدىغان بالىلىرىم، مەن تۈرك بالىلار بىلمەيدۇ. قەشقەرچە نە تەرەپ دەيدۇ. سۇلۇق دېسەم نە تەرەپتە، غۇلجا دېسەم قايسى تەرەپتە دەيدۇ. بىلمەيدۇ ئەمدى. ئايلارنى كۆرگەن ئادەمنىڭ ئەجەبىن ئىچىم قاينايدۇ، ئەجەب ئۆزلۈكى دەپ بەرگۈم بارچە، ئەينى ۋاقىتتا ئازراق دېدۇق يوق. ۋەزىيەت ئۇنى دېيىشكە كۆتەرمىگەن ۋاقىتلىرى بارتى. دېيەلمىدۇق. يېزىپ قويغان بىر نەچچە كىتابلىرى باركەن، كىتاب ھەققىدە توختىلىمىز ئاستا-ئاستا پروگراممىدا. ئۇ يەردىن يازدىم مەن بىر خاتىرىلەپ قالسۇن دەپ. بولدى. ما سېنىڭ ما دېگەن گېپىڭ بىر تىزىتتۇق. بولدى، ئاللا سالامەت قىلسۇن. بۈگۈن سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرى، كېلەركى ساندا كۆرۈشەيلى. ھەممەڭلارگە ئاللا. رەھمەت، كۆرگەنلىكىم رەھمەت. تەكلىپ قىلىپ، تەكلىپ ئېتىپ، كۆرۈۋاتقان، پىكىر قاتناشتۇرغانلىقىم رەھمەت. ئاللا سالامەت قىلسۇن، ئاللا ھەممىمىزنى دېگەن مەقسىتىنى يەتكۈزگىنى نېسىپ قىلسۇن. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت، كېيىنكى ساندا كۆرۈشەيلى.